ہمارا ای زانگ لوٹی چا قبضہ گیر آئینی سرزمین نبی صرف وقتی طور پر قبضہ کے نہ پتا رہا انچو بیٹا ہندوستان ہے کدی اسرا جو استے مغلانا کدی جو استے تی کلجیانا کدی بچار تضاد مانی چچنا میں تا سخت باز تضاد مانی نا یکی ویشن کے چچنا وشگن کہ ہندو انگتا و بدستانا اوپریس کتا یعنی آئین سرا جسیں قابض بتگا او پدامی کے بدست بتگا ایشانی جاگا ملتان بتا او یہ ہمیں گوشگا کہ وحدی کے عرب اگمہ کے جنگ بتا عرب کے اتکیں علاقے گوڑا بدستا آگی مدد کتا پدا گوشگا کہ مدد کنو کی مردم ہندو بتگا ہمیں کتابی تھا مطلب ادرائیں چیز لکھو کرنا یکی کتابی تھا اول تو گوشگا بدستا آئنگو ساز باز کتا گو عرباں پدا گوشگا کہ ہما کے عربانی مقبر کے بتگا آج اس سے ہندو بتگا برا یہ کتابہ برا منی جن سر پر نبی کے ہما حقیقی کتاب یا حقیقت گما بندوق ہیں پرچا بقول ڈاکٹر کہے گیا کہ محمد بن قاسمی ٹیمبا پنجو 6 سالہ تا عربانی گم بلوچ جنگ بتا بلوچستان مکرانا یا بلوچستان جنگ بتا چائچی رند آیا 2 سال تا سندر فتح کتا یکیشن و دومیشن کہ ایم ذکر استیں کہ وادی کے سندھ فتح کرنگے شتگا گوڑیشن دریا کروس کتا دریا چی مراد ہمیشن کہ ویسٹ بینکا سندھی اما سر ڈگارے ہیں نبوتا گوڑا ایسٹ بینکا اما کے سندھی سر ڈگارے ہیں ایسٹ بینکا بوتا برحال یہ استیں کمبرجہ منیالا ماوتی اما چیئے جندہ مٹاری نوریالا اما کے چیوشاں سرالیں ڈی بلوچ جان تو ابرکن گلوٹے تو ابرکن گڑا ما اوتی اما اسپیسا کم بند کی کہ منا فون چیزی پیدا کیں جی ڈی بلوچ جان تو ابرکن منتوار شاکر جان سلام دراد دیوان توتی مچ انرجی پچچنامہ خرچ کرتا نونی چچنامہ افسانی کتاب نہیں یہ ایک فسادی کتاب ہے اور ہمارے جتنے بھی سندھی بھائی ہے
برائے مہربانی دیکھیے سورج کو جو ہے انگلی سے کبھی آدمی اس کو چھپا نہیں سکتا اور سورج چھپ بھی نہیں جاتا ہے کہ ایک انگلی سے. تو یہ سب کو پتہ ہے چچنامہ کی جو بروچی دیوان کرتا چاکر جا منتوار مطلب جوانے براسانے اگر وہ ابھی مطلب یک فسادی اور خاص کر یہ پری پلاننگ بلو مطلب آگوشی کی شفتالو اگر سندھی پوتیارا جی بوٹو آگوشی بڑا سندھو دیش گپا مجانی مطلب آٹھیم کے پنجاب کریبیٹر بوتا پنجاب پنجاب وتی پگنا نون سندھ شریک کرنا گئے تو ای گنا برائے مہربانی سندھی ایکٹیوسٹ ہستین سندھی سندھی براثوتی زینب کم یہ پنجاب نو یک تنیا ہے نو یک سنگتی وتی لوٹی گوشی کے جاگ میرا پنجاب کے پاکستان گیا سندھی قوم اور سندھی نیشن وتی گوشی یا سندھی یک وتی آزاد ملک گوشی بڑا پنجاب پچیرا پنجاب پشتا وتی سسٹم اور شف شفتالویم بابا اگر سندھی پنجاب نے راوگیم بالکل اجازت تھی لیکن بلوچ تاریخ انگریز مسخ نہ کرتا بلوچ تاریخ فارس مسخ نہ کرتا بلوچ تاریخ عربی مسخ نہ کرتا نونی سندھی کجا مسخ کنت یہ بالکل ناممکن گپے اور یہ انچنا وائن یہ ٹیم سوچگی دگین اور منا ڈیوائڈ کرتا دگے سسٹم اور باید سنگت وطیپا ایچما وتی سوچا وتی سرزمینہ اہم ٹھیمے اہم موقع یہ روچ دوارا بالکل قومانی نام واپس نئے آئے کچھ اینو ننے دی گرے پگا نوا وارس برے تو ریکی ہمیں شہر مچھانا چیش کرتا دیم روگی سوچگین چاکر جان مطلب سندھی یار کچھ بابا بس سے برفت کہ یار کچھ گم کا یکی شتگی اگر روگیم بالکل تمر دیور کچھ پنجابی دستوں پنجابی قاصدی کا نگاؤں مطلب اے وڑ نہیں کہ تھا بغلا چوری کرتا دستا قرآن کرتا اے وڑ پائدے بیگی نہیں بعض منتوار سنگتان بروچی دیوان نون اور مردمو اسلم جان مجھ براسان سلام اور انرجی ضائع کرنگی نہیں بعض کار استے بعض کار کنگی اور دیم سوچ جنگی بعض منتوار سنگت چاکر یا قبرے نا بچار بنیاد چیز سنگت چچ نامہ راجا چچ ترا پتہ ہے راجا چچ وقت یک مہاجری بیتا ماجرا چی بنیاد مراد دشے کہ آوت کشمیرہ چاہیے اجرت کتا اتکا سندے تو کا قبضہ گیر بیتا ادا حکمیت کتگی آئیے رن آئیے نسل بغیر بیدار وغیرہ ادھے حاکم وغیرہ جوڑ بیتنا ادھے مردمانہ لگت مال کتگے تھے ظلم کتگی جبر کتگی دگے مردمانہ اچوت سمجھتگی برامن فیملی سے تعلق بیتا آئیے رائے فیملی بیتا راجپوت فیملی بیتا ایک وجہ چیز سندھی بھائی ٹھیک ہے یکے تو بدا حرباں شاہیاں سیداں کلوڑو عباسیاں سمرو جو ہستے راجپوتاں ادھا بٹی ہے پتہ کی طرح کوکرے جو پنجابی تو کا پنجابی کا سندھے تو کا سندھی کا ادھا بٹو بٹا ٹھیک ہے یہ یکی قبیلے یعنی زبان سیم یعنی دو چیز سیم بعضی چیزاں تو گندے طرح سیم ہاں ٹھیک ہے ایک چیز بنیاد سر ہمار چیز عابد باز جوانے گپے کنگے سونی مائی والے بابتا جو ہمارا لب اسٹوری ہے جو قصے آئی کہ نا ہمارا قصہ پنجابی اسی میں یعنی سیم ہاں سنگت بعضی چیز طرح گندت کھایا میں راجا چچ تو یہ وقت قبضہ گیری بیتا یہ کشمیرہ چیت کئی تاریخ طرح گھش گئی یہ چک چوری کے بغیر بیدار یہ نسل آئیے بربریت آئیے ظلم کسانے مردمانی گنا جو استے کسانے ذات ہندوانی گنا ظلم کو تگے بربریت کو تگے کسے جو استے یہ لوگ نزدیکا شتنا کتا انچے ظلم بیتا بربریت بیتا تو یہ چیزاں نا بچار نا یار بنیاد ہے بچار راجا چچ وقت ایک مہاجری بیتا ایک قبضہ گیری بیتا کشمیرہ چیت قائدہ
اگر حاکمیت بھی بیتے نا ڈائریکٹ براہ راست حاکمیت کو تکیتے نا داچے تاریخ طرح گوشی گئی آم آجر ہی بیتا آئیے اجرت کو تات کا کشمیر اچے یہ وشن کشمیر سندھ باہر بھی تھا نہیں بچار نہ شانی سونچا بھی تو وہ باقیات میں اجدار نہ بھائی ہاں او جو شروعات چھے پنجابی ڈوگر موگر ڈوگرا راج بیتا ہودا شروعات چھے میں سکھ مکانی شروعات چھے آ ٹیما چھے بچار تو ٹھیک ہے آ شروعات ہوا ہندو وغیرہ بیتے گا یہ پنجابی بھی اترا راجپوت گشائی بھی تصاد ہے یقین کرنے تصاد ہے اصل راجپوتانی زبان الگے نی دود الگے نی ثقافت سسٹم الگے ٹھیک ہے پنجابیت کا راجپوت میں نوکی جو استشاک من گڑک کی تاریخی بلائن تھا کہ پنجابیت کا راجپوت نے تاریخ کے طور پر سنگت ٹھیک ہے اگر یہ طرح بیس بھی چیز بھی یہ چیز دیما کہاں ہے اور دومی نیم گا لفظ پنجابی تاریخ تو کا 16ویں صدی آرک بیتا اشیا چی ساریت را پنجابی لفظ پورا تاریخ دنیا تاریخ تو کا نرزی من دعوی سرا یا برادر خوشیاں حافظ برکردار جو یک ادیب شاعری بیتا میں وارث شاہ ٹھیک ہے جو ولی اللہ جو گزرتا یہ بلے شاہ ایشانہ جو ہستے یہ دنے عرب بیتنگا یہ قومیں تو کا باز عیاشی بیتا بدکاری بیتا شانہ تبلیغ کو ہے نا ٹھیک ہے پتہ ہمیں زبان آیا اپنا تو شد کو شاعری لکھتا یہ بھی ہمارے نہیں مرون منت نہ روچ مرچی تک طرح پنجابی تو کا کتاب نہ رسی تو اندازہ بھی جاؤں پنجابی پنچ دریائے پیداوار ایک قومی شند کو ہستے جو شو میں ڈائلیکٹ ہے یہ نام ہے دو آبی تو سوچ نہیں دو آبی اور پنجابی ٹھیک ہے اتنا پتہ چاچری کہے جاللی کہتے ٹھیک ہے چاچی کہتے ڈوگری کہتے ٹھیک ہے ہندو کا طرح بازے 31 ڈائلیکٹ اب تشانی مزنے ثانوی آیا 31 ڈائلیکٹ کا آیا پتہ میں کہترانی بھی مانگ کو گئی تو کا تو بچار اندازہ بھی جا تو شانی مکاری اور میں رائٹر انچو سستا وستی جندے بلوچانا گوشاں کہ بھائی یار اے بلوچے نہیں اڑے بابا شما کجام دنیا تو کا نشتے گیا چیا مرچی جو ہستے آبادی بنیاد سر ہمارا جن گیا مرچی ہمارا برباد کت گئے اللہ تک بعضی چیزاں نہیں تو کا میں وتی رائٹرانی کمزوری ہستے نزوری ہستے وتی ایروان دوست گوشاں وتی قبیلیاں گوشاں غیر بلوچے تو کوڑا اندازہ بھی جائیں دا چی سنگت چکا ما نقصان وارتا ہمیں انگریزانی کتاب جو اس کاپی کو تنگا شانا ٹھیک ہے نہیں ڈاکٹر فاروق کے بڑے مردمہ دیکھے تاریخ دانا جو شرعی اندازہ کار کرنے گیا مارا جو سے سلوٹ کرنے لوٹی آئے نا جو یہ ریجن ہے جو قدیم جو مردم بتگا جو میں ہمسائک عرب یا فارسی یا ترک ایشانی کتاب پٹونڈ کن گیا آنی پٹونڈ کن گئے جو 200 عیسوی 300 قبل مسیح 200 قبل مسیح 100 قبل مسیح یہ طرح کتاب رس گیا دستپ گیا آئیے تو قطرہ پورے بلوچ تاریخ بلوچ ٹرائبانی تاریخ بلوچ جو اس کے امپائر جو بتنا بلوچ اشکان یہ بھی دیکھے بازے میدانی بھی طرح بازی چیز طرح دستپ گیا ٹھیک ہے بلوچ بہادری یہ شجاعت یہ ثقافت یہ دو ٹھیک ہے بازی چیزیں چاہ کر جان یہ بڑا کب تک انگریزانی یہ جو اس کے 16ویں صدی 17ویں صدی 18ویں صدی یہ کتاب ایشا میسرہ عورتیں بلوچ سجے تاریخ ایشا مست کو تیلدہ تھا بلوچ قوم جو اس کے پورا ڈیوائیڈ کو تشانا منتشر کو تشانا تباہ کو تیلدہ تھا پتہ میں رائٹرانی ایک مزنے کرد دے استے روچ مرچی تک اما انگریزانی کتابانی سرا جو استے وہ دکان نہ چلائیں گیا سنگت پارو کے بڑے مردمان ہمارا یقین کرنے سلوٹ کرنے لوٹی جو بلوچ ہے صحیح اندازہ تاریخ کا دیما کار گئی دنیا را پیج دار گئی ریفرنس ہے گونا پیج دار گئی کتاب نامہ گش کے طرح حوالہ دے گئی یک چیزیں طرح گش گئی اسی طرح گشا مورد تاریخ دان آکے انگریزانی لٹک داشتے گا شنو انگریزانی ابرا کن گیا وطی ہیروان تو گش گیا تو اندازہ بھی جائیں وطی ٹرائب آنا گش گیا گیر کسی اسی سندھی ہے کسی اسی پنجابی ہے کسی اسی پارسی ہے کسی اسی وہ ترک بھی دنگا اڑے یہ حالتہ مسار بیتے گی تو بچار دے گے یار دود یک کے سسٹم یک کے روایت یک کے سردمین یک کے ہزاروں سالہ کے معور ہے جا کر یہ ہمارا مذہب نام سر کچھ گیا ڈیوائیڈ کرنے گیا جا کے ہمارا قبائلیت نام سر جن گیا تو بھائی بلوچ قومی تحریک اگر میں لیڈر ہوتی نام سر بلوچ نہ لگی عام بلوچ چوں گوڑا فالو کام عام بلوچ چاری کے منی لیڈر ہوتی قبیلے نامہ لکھ گئے ہوتی قبائل ہوتی ٹرائب نامہ لکھ گئے اور من پرچہ ملک کا نہیں
یہ نزوری مارا وتی تو کا چکشک پڑی یہ ہمیں مزنے لیڈر جو انا فرست مرچی جوڑ بھی دگا اشان آلاس کنک پڑی ورنہ بربادی تباہی میں مقدر ہے تو کہ اور میں خوش نصیب ہے یہ عائد ہے تو کہ ہمارا بشیر کامریڈ بشیر زیب ہے ڈاکٹر اللہ نظر وڑے راشون انگا ہستا یہ میں کچھ بھکتی ہے یہ میں کچھ بھکتی ہے منتوار منتوار کمبر جان سنگت اسلم تمہیں امبرائے دیوان گونتو ان جگر اسلم توار پیدا کیا گنا بلوچ کاروان تو ابریکن لوٹے جگر گنا چوشکا سیابر نیستیم کمبر راستا ہوتیانا ختم کنگی ہوتی ذات مات عائشہ مارو ختم کو تا بلوچ تاریخ بھی اور بلوچ دودھ رویدہ یعنی ذاتا مارا ختم کو تا حیثیت کو بھی بعضے میں جاگا ہمیں منشن بھی کہ تر کمبرانی رول کو تا نوشروانی رول کو تا ایک جاگا لکھن ہوتا تر بلوچن رول کو تا نوشے کہ ہوتیانا ہوتی چیز ختم کنگی ہوتی ذات مات یل دے گیا یعنی انا ہمارا برباد کو تا کرو مرگوانی ڈاکٹر پارو کیوں گا پنجانگون ڈاکٹر پارو گوشی بلوچا تنگتی کسا قبضہ نہ کتا بلوچا انا قبضہ کتا بلوچ جندہ قبضہ کتا وہ تی اما انا ہے مسئلہ گو انا ہے چیزن کو تی انا آیل بھی دیئے بلوچ بے ذات و انشو تی یل بے کنے انشاءاللہ جود میں یک رنگی کاری روشو میں کاری شوکیں اور یک شریں مستقبل جوان قومی بھی وتی لیڈر مارا کلائنگا بلوچ باں وتی پوجی بھی بلوچ باں کس مارا جست نہ کن کدھر سے آ رہا ہے کدھر سے جا رہا ہے وکیشی کہ بلوچ بے وتی ذات وتی انا یل دل سیڈا کنے وتی اما مذہب بلیفز آئے وتی پرسنل بیدارے ہر جگہ ہوتی مطلب مذہب ہوتی پرسنل بیکنے ہر جگہ ماں مکن ہے یہ چیز پرچ کے بلوچ جودار بعض نقص دیا بس ماں مچوشی چاکر جان جی سنگت اسلم جان تو امیدائی میں امبرائے گنا ناکوا بیار برزا سمیہ بیار ناک کماش آشمہ بیار سنگت وحید مایا رادا تک اندرائنا نا چی ریکویسٹ صوبہ تو کیا کہ وہاں پہ تھے ہمیں ابر بھی کیا جو پنجابی دو طرفہ لیب کر گیا یک نیم گیا چائنیز اور دومی نیم کا جو استے ایران ایک نیم گیا سعودیہ انہی جو ایران ہے تو کا جو اسنی ملاقات بھی گیا جو معاہدہ وغیرہ بھی ہے جو 100 واٹ بڑے بجلی اچے معاہدہ وغیرہ بھی ٹنگا انہی بڑے بلوچستان رسا بھی انہا ابری دیما پاس کنک با اور دیکھیں ایران ہے انہا جو معاملات وغیرہ بھی گیا پنجوکانی ایشیا بڑے سنگتانی گونا بائدے یہ آلے چاہی نہیں جان والے یہ چاہی نہیں یہ چاہی نہیں یہ پاکستان اصلیشن کہ امریکہ لابی شے یلد دانا امریکہ لابی امریکہ ساری مفاد استی ہے تو گوشی بندوق تا مرچن نیست تو گندگا آئی ایم فیشر فنڈ نہ دیے گئے نا چچ دیرے شوتی جند ہوتی بزک کو انگا آئی ایم ایف ایچ نہ دیے گئے گوڑا یہ بندوق انگو چائنے ایران ہے گنچائنا ہے سعودیہ ہے اور پاکستان ایشان یک ایران گلابی جوڑ بوا گئے اسلم جان تو آورکا سلام دیوان ببخش چاکر جان مجھ کا من دستگٹتا تھا تو میں اسپیکر آت نہ کو کمبر باز وش گپ جت ہمیں چچنامہ بابت تا ایشی نخلا اوریجنل نربی کتاب اچ نی ای وجود نیست گوڑا نزانی چوش چویتا فارسی تا ترجمه اش کرتا
ہمیں برفت میں گپا کو میں پی ڈی ایف ڈاؤن لوڈ کو تو من نہ وانتا صرف سرسری منچو آنے وانتا خیر دومی گپ من توشین اما درختہ سنگ جنن کیا فروٹ داری نوشیش کا پشتو نم میں تاریخ اسر گوازی کنا گا زی ایک پنجابی نشتہ اسی بلوچ یعنی کہ پیور پنجابی اسی بلوچستان ہے اصل وارثاں بلوچ انوشی نون یکنیم 7 سال بوتا کیا آتا گن زیادہ سے زیادہ تو مانوانی نشتہ تھا اما کندز مانچا ہرچی توش ہے پدا منگوش میں بقایا تستا نیستم بلوچستان اسی نا امار بلوچن گلینتا شدہ منگو بلوچن شورا انچو گلینتا کشوا ایک مردہ گیم نمانتا آوانا شما گوتا برتا دومی نے مگا پشتونا نے کس پی سے منشتہ تو یک کہ مننچو انٹر کنا آت اسپیس تا بس آئی ڈائریکٹ دی بلوچ شروع بو وشی چاربار نونسا تا نوروز کجا کجا وشی امی علاقے میں سپیکر ازو منگو چاربار نہیں چاباری وشی نہیں امی علاقہ ایشان سر ٹوٹل افغانستان مطلب نہ 5000 سال پیش افغانستان حکومت بوتا نو پد ایش کا سندھی نے گپ سندھی وشان کہ بلوچستان امی بھائی بیائی ترکس ہیں زوری اتنا دومی گپ این کا کہ بلوچ وطن دوست انت اتی سرزمین دوستی داری امی اشکواش کے قومانتا یک کی ہین کو تی سرزمین دوست نہ داری پشتون انتا یک طبقہ است کیا شاید وطن دوست انت بالے میجورٹی پورا پشتون نے وطن سرزمین ملک گرے چیزان انٹرسٹ نہ دار حقیقت یہ صرف پشتون زیادہ تر ذہنیت پیسہ ہیں کاروبار پیسہ خدا کند کے ہر کجام دنیا ایک کھنڈے بھی ہے ملکی بھی ہر چیزیں بھی نہ چار پیسہ رسی بس آئی زیادہ مطلب ہمیں چیزن دومی نے مگا پنجابی انتہائی سر ہرکا توپا کیداش زی اما پنجابی ہے گپے کو اسی شما یعنی بلوچین کو تی ثقافت تو چوان سر گپ کنت زبان اسرا نون اما شما براس شما تی زبان بلت ثقافت بلت اکثر مزن مطلب ڈیلی نہیں مانگو یہ گپا تو چون کرے یعنی شما جہالت تے انتہا ان کی توشت ہوتی ثقافت دو درویدگن بل پچھے بیا گمم اوار بے کہ منتا مسلمان این کا بیوقوف تما بے ایشانے چیز است شہر نہیں مگا مسرا ٹیک بے گئے بلے اما پراؤڈ یہ چیز اسرا اما فخر یہ چیز اسرا کنن کہ این کا موتی سرزمین دوست داری یہ خطے تا شاید یک قومی بھی کہ این کا گوتی وطن دوستی داری او پدا ایشان کاؤنٹر کنگے واسطہ باید ان کہ اما اگر باز نہ ہلکا پلکا باید ہسٹری اسٹڈی کنا کہ اتی ڈیفینس کرت کنن جواب داد کنن یم ایک چی بلے آوڑے خاص نشوی نہیں من نہ گندی یک دیگه گپی ہمیں بو کہ زی چوہ تو شی مطلب بلوچستان کے آزاد بھی سے پشتون بلوچ دیگا دیگا ای گپا مطلب افوان تا باس چلی یہ چیزیں من گارنٹی دیں کہ یہ کمبر یار توار پیدا کی اصل میں یہ گنا توارگار بھی سنگتے میں کسانی ابریکا نا ناکو کماش اتک پدا شو ناکو کہ شوئے با ماں کے سرپد نے کماش پوٹو لگتے ناکو بھی ڈی پی ہمیشہ من کے نا تو خیر پشتوں نے حوالے اچھے یا قبریں نا بیچار یہ جو دعویٰ کن کیا نمروز علمند فرا وغیرہ یہ بلوچ سرزمین ہے کوئی شک نہیں یہ جو انی موجودہ جو یہ کابل کندار ٹھیک ہے ادا ابھی جو ہستے بلوچانی اکثریت ممکن ہے انگا تک ہم بھی تاریخ کے جو ہستے تو یہ جب تو ڈاکٹر فاروق ہے جب تو یہ انٹرویو ہے عشق نے کوئی طرح اندازہ ابھی باقاعدہ ریفرنس دے گئے کتابانی حوالہ دے گئے 500 قبل مسیح 600 قبل مسیح 700 قبل مسیح 800 قبل مسیح جو کتاب ہستا ٹھیک ہے مختلف جو رائٹر اب اتنا ابن ہوکل ہے اور دیگے ایک دو نام انچے گتن تھے لاتی کتابانی باقاعدہ حوالہ دے گئی اترا گھوش گئی کہ بھائی اے سرزمین ہے جو ہستے ماہند بلوچ بتنگا اور دے اما ٹیماچے دے جو نام بھی بلوچستان نام جو ہمیں مارا گوشت بیتا کہ اے نام تو ہمارا نہ درشایا جاتا یہ ایک من گڑک کے بکواس ہے ٹھیک ہے آج اس کو واضح کہ کتابانی حوالہ دے گئی ٹھیک ہے جو عرب مورخ بتنا ہے نا ہم
اب بلوچارا بلوش گوشانا بالاشستان ٹھیک ہے بالاشستان ہمیں نام سارا جو ہستے آ تاریخی کتابانی تو کا بلوچستان ذکر موجود ہے ٹھیک ہے بھلے ارما وتی تو اربا ستر جو ہستے تو سورے چات پہ دے بگو بلوچ آشینا بلوش ٹھیک ہے آترا گوشتی نکا ٹھیک ہے ہنچوش کئی ارچ قومے وتی ایک طبیعت ہستی تو یعنی یہ علاقہ بلوچانی بیتگا قدیم یہ جو ہم پرانے نقشہ ہستا ٹھیک ہے ماں تو گوشن جو ماں نی جو یہ کلیم دی گئی یہ جو ہم بچوں جو یہ موجودہ جو پشتون نشتگا ٹھیک ہے ہم آشکانین چاکر ہمیں تو شیئر کو تکا منی کہنا ہمیں لور رائی نا سی کر کے ہمیں ادے جو ہمیں آشکانیان یعنی جو ہمیں برآمد بیتگا ہم دورے لورا لائی اچھے ہمیں ٹھیک ہے ادھا جو ہم آشکانی امپائر جو ہستی ہے جو برآمد بیتگا تو بھائی یہ بلوچ سرزمین علاقہ حصہ بیتگا ٹھیک ہے وقت گونا جو ہستے مرچی ماں ہمیشہ سر ڈیسائیڈڈ بیتگی کہ بھئی منی سرزمین افغانستان نے کر رہے ہیں افغان زمین منی کر رہے ہیں اگر تو چارے اڑا ایتی وتی سرزمین تو کا موجود ہے سرزمین حصے ہیں تاکہ تو روے نمروز تک ٹھیک ہے علمن تک اتی سرزمین حصے ہیں جب تو پرانا تاریخ کا چارے 800 قبل مسیح 700 600 500 قبل مسیح جو کتاب ہیں جو عرب موریکانا فارسی آنا یا ترک آنا جو لکھت گا آئین تو کا باقاعدہ بالاشستان ذکر موجود ہے ٹھیک ہے جو مرچی ہے موجودہ شکل بلوچستان ہے ٹھیک ہے عربارہ تو ارچی میں تھے تو بگو بلوچ آش بلوش ٹھیک ہے آقادی طرح نہ گوشی بلوچ اتر بلوش گوشی بالا چارہ جو ہستے اب بالاش گوشی تو آشکانیان امپائر جو بیتگا یہ عرب موریکانا جو تاریخ لکھتا بیتا جو بادشاہ گزرتگا بیتگا ٹھیک ہے بالاش اول بالاش دوم بالاش سوم بالاش چارم بالاش پنجم مختلف آترا ملنا نا تو ہمیں موریکانا لکھتگا بیتگا تو یعنی ماں انگریزانی بڑا کپتگی بیتگی ماں یہ الداتگا بیتگی یہ حقیقتہ چی نوکی ماں ہشکار بیانے گوڑاتی کابل کندار یہ بلوچ ٹیریٹری تو کتگا بیتگا نقشہ پرانے موجود ہیں ٹھیک ہے ڈاکٹر فاروق باز جوان اندازہ شی سرکار کن گئی ٹھیک ہے یہ تھی کندار یہ تھی شانی کجا مشا میں کلیم مضبوط ہاں ٹھیک ہے نا میں کلیم باز مضبوط ہاں ہمیں تی کرو مالا ٹھیک ہے جو اور اورو ٹھیک ہے اورو آج جو سکندر اعظم ہے جو تاریخ دان بیتا آٹے میں جو ہے نام داتا کراچی آرہ کرو مالا ہے ٹھیک ہے کراچی قدیم نام جو اس کے سکندر اعظم ہم بھی کہیں گے کرو مالا ٹھیک ہے آپ بلوچانی کرائی نام دیگی بیتا تو آج اور بھی پیش دار گیا کہ بلوچ کلیم ہمیکہ مضبوط ہے کہ کراچی تو کا آوادہ بھی جو بلوچ جو حکومت بیتگا یہ آخری سرد بیتا ہے تھی ملی راچے دیم تک ککر پاٹک تک پرانے علاقہ ہے تھی کراچیت کو قدیم بلوچ طرح موجود مل گئی طرح سندھی نہ مل گئے تھا ٹھیک ہے جو دریائے سندھ ہے جو آپ سمندر ہے تو کا رو گیا تو یہ پورٹ قاسم اچھی بھی دیما یہ پورٹ قاسم بھی تھی اس سے تو کا پتا گئی پورٹ قاسم اچھی بھی دیما جو دریائے آپ جو سمندر ہے تو کا رو گیا آنگورے تک تی سرد ہے کماش آشما جو ہمارے چے گپے کو باس جوانے گپے کو کہ ہم جو یک وعدے بیتا 82 83 میں دوران جو واجہ کو کہ ہم شتگی بیتگی بلوچی حکومت ہے جو ہمیں ڈوک بیتگا ایر بیتگا ٹھیک ہے پدا آستے آستے آیا اٹھائنک بیتگا دور کنک بیتگا چیردائک بیتگا ختم کنک بیتگا تو یعنی آٹھ ایمہ بھی چیز موجود بیتگا بلوچی حکومت ہے تو بلوچ حکومت ہے شانا ڈیوائیڈ کرنان کو تا علاقہ وائز رسبیلا ٹھیک ہے کراچی مشہور علاقہ ہستے رسبیلا او تک مارکیٹ ہستے نسیم کلات گدے مارکیٹ ہے جام یوسف ہے کی جام یوسف ہے جو ہستے ملکیت ہے روچ مرچی تک یہ ملکیت ہے کرائے سرائی ٹھیک ہے اودے تک بلوچستان آخری حدود آرک بیتا شیر شاہ تک آرک بیتا پداب چوکی تک برک بیتا یہ بعض ڈرامہ بیتا بلوچے کو نا تو خیر 2-10 جیستا جی گوار آنی کہ گوار پریگل تو ابر کا پدا اڑا غلامے کر رہی السلام علیکم موشی علاقے سرک شما دعویٰ کرنے نا کہ میگا فلان جگہ تچدا تچودا برے بکرتے برے تیج دارے کی میگا نا خوش گپ خبر نہ بھی کہ ماں بخش 2000 سالہ ساری 4000 سالہ ساری چوبتا مرچی چھیے ہمیں نمروز آنی ہمیں کدے طالبان ہمارا بھی ہنچو کانفیڈنٹ ہاں
ما کھائیں دیما ادا دیما خلافت بھی ما تھا فلان جگہ آ رہا تھا فلان جگہ تا چا بہار آئی ایریا میں گئی ما کدی ہمیشہ نبی کدی ہمیں کہ زی امریکہ یا رہا تھا شو تگا ما کدی ہمیشہ چی پیش داشت نہ کنی میرے بگڑتے وہ شاہی میں گا پیش دار دنیا ہے کہ شاہی میں گا تاریخی حوالے نشان وہاں دنیا تو کا کس نہ چاہے کس کتاب نہ وانی تو گران کن جگہ اذا شون کس نہ من تو یہ جگہ منی بوتا فلان جگہ من جو سالا ساری بوتا کا منی ہر سک طاقت کے ہر تو گیتے پیشداری کی منی اور کا سچی کو نہ کا اگر شما گرے برے بگڑ تو پیشدار ہے وہ شی جگہ میں گئی اس جگہ میں بوتا آ دیگه چیزیں میرے مرچی جگہ میں گئی مارا تو سب سارے میں موجود ہے ہم تو کہ انگریزاں تو دنیا گران کو تا نشتگا بلا بلا بر راز میں گپتگا نو انگریزاں نو کہ گوشت کا کہ یہ ساری دیگری گوتگا نو شما درائے ایور بوتنا کن نو ہر دے کہ گپتا مرچی شما پیش دارے کہ یہ جگہ فلان جگہ میں گئی فلان جگہ میں گئی یہ جگہ میں گئی برے نشان کنے ہمیں پٹانا نہیں بڑا گندے نو پیدا گا کہ ما افغانستان گپتا نو ما کہیں شما سرا خلافت نافذ کنین چش کنین واہ کنین ہمشہ نوڑی اس کو کانفیڈنس ہی لوٹی انسانا اور جنگا بغیر دا ہچ نہ بھی ما درے رتا بیانی نقشہ پیش بدارے نو شام مٹائے نو مستر کنین کستر کنین ادا پا کتاب پا حوالہ کس گوش نداری حتی کہ اس کی طاقت کیا برے بکنے تو پیش دارے کہ ای جاگہ میں گئی اشرا مشمرہ نہ دی بس تو یہ میں تو نا بانو بیچارہ جو کمبر کلیم بھی ہے نا تھوڑا تو جواب دے دنیا بان کرا یک منٹ دنیا نظرے تو کا درو چیز بیاں جو کلیم بیاں نا سرزمین رابند بیاں جو نقشہ بیاں وطانیت بھی آئیے سرا جو نہیں ماں دہشت گرد نہیں نا ماں ایک سیاسی طور پر ہوتی جنگا گن گئے اور فریڈم فائٹر ٹھیک ہے نہیں آ دومی نیم کا تو روے بیٹا دعا معاہدہ دنیا دھی میں امریکہ کئی گنا پنجے اچے برس مذاکرات کو تھا چائنیز آئیے تو کا بیتگا یک نیم گیا چھ جو استے ایران انٹرفیئر بیتا آئیے تو کا یک ٹیما چھ استے شروع ہے کوئی شک نہیں آئیے تو کا پھر پاکستان ہے بیتا انگوٹی سعودی ہے بیتا انگوٹی قطر ہے بیتا پنجے اچے برس مذاکرات بیتگا پتہ ایک ڈرامائی شکلیں دے کہ بھی پتہ ہے نا حکومت اینڈ اوور کرنے کی بھی آئے نہیں ہوتی معاملات بیتگا یہ معاہدہ بیتا کہ القاعدہ کوئی مردم جو استے تے سرزمین ہے تو کا میں امریکہ گنا طالبان معاہدہ موجود ہوں ٹھیک ہے خیر آئے چیوڑ کو چیوڑ نہ کو اگوانے وسیع ذاتی معاملے نہیں میں جہاں تک مسئلے بھئی میں سرزمین ماں وطی ثابت کو جیڑ گئے یار انگا روچ نیت کہاں جب روچ کایا بلوچ محسوس کا بڑا بلوچ تئی کچھ کے مطلب ہے کہ بلوچ وہ شہرانی تو کا بازار ہے تو کا ہوتی فاورا پیشوی تاری معصوم مردمانہ وہ کچھ مسیطن تو کا دھماکہ بھی کا ہوتی فاورا شو بھی کا کہ ریوڑ بلوچ کو نہ کا بلوچ انسان دوستی قوم ہے آئی ہوتی تحریک ہے ہوتی طریقہ یہ نا دیما تو کہہ سنگت ایسے تو اور کا اور لاشاری کر رہی بشر ما اتفاق دارنگو وزی گوهاره پریگوله گنا وسه درسن پیشماز درسن سلام کنا ہوں مائدہ سے وتی گوهار پریگوله گنا دم اتفاق دارنگو حالکہ یکما نظرتی اختلاف میں دیما نے میں دیما تنظیمی یا پولیٹیکل جو طریقہ کار سے اختلافات میں نہ سکوں منی اور منی گوهار سے پری میں نہ ما سرپد ایک ڈگری بعض تک کہ میں آئی چی گلے جو سے آئی گلے گنا ما اتفاق بالکل نہ داروں گا جماعت اسلامی گنا بھلے پری گلے جو یہ گپ انی کے کت کے تے یہ گنا میں اتفاق داروں گا چیا دنیا یہ وادا مائٹ چاری کو مائٹ مثال مطلب ہے مروچی کی روچا ایک بعض مزنے سے ایک تبدیلیت کا دنیا تھا میں دنیا کچھ گیا کہ دنیا دا ملک کا ڈالر سرا وتی ملک تا ڈالر سرا پابندی جتا ہے ایتا عراق ہم اوارے اور آج سے برکس جو چائنا اور دگے رشیا کے بینک کیسگوں برکس آئی گنا ہواری کن گیا تو یہ دنیا مچی جاورے ہمیں وعدہ تو گندے کہ ایران اور سے کہ سعودی عربیہ یمن معاملات کو الجھت کے تا جیا کہ ہائبریڈس وارے تہا تو اس سے سعودیہ صحیح من سرپدا کہ بابا من اگر ڈائریکٹ بروا سے حملہ بکنا ایران سرا گڑا یہ ہائبریڈ وارے تہا یہ جو یمن ہستے ہوں ادا گڑا منا سے بعض الجھے کپی کو یعنی کہ تو آج ساری ہو گیا یمن تہا یہ جو بازیں جو کاسالے سستا ایرانی ایر الاس کرنے کے خاطرہ بلے خلاص کو نکو یا ادا سعودی عربیہ فیل بیتگو مثلاً
منی گوشے مقصد شے کہ دنیا تہر اصول مذاہب اخلاق نامے چیز نیست کو اچھی طاقت ہست کو امام داری کو میں کلیم بالکل ہستے میں کلیم بالکل ہستے کو بھلے یہ وعدہ سندھی ہم کمزور ہے بلوچ ہم کمزور ہیں یہ بیمن ماں میں کار یہ بیگ لوٹی یہ وعدہ کہ امکر وطرہ سے مضبوط کت بکنے کہ موتی کلیمرہ نہ صرف ثابت کت بکنے بلکہ زورت بکنے ماں تو مثلا ماں کدی تے سوچ کے نا کہ اجزا صدو سیو نوا کجام ایلیمنٹ سے تھا کہ آئیے صوبہ برطانیہ کامیاب کو میں بادشاہ میر محراب خانارا سے شہید کنگا اور بلوچستان سرا قبضہ کنگا کامیاب کو کجام ایلیمنٹ سے تھا مستری ایلیمنٹس آئی تو کو ایشا کہ میں دنیا چے کٹتے گتے وجہ دنیا جاوہر لال مہاراج سامان استگوں دنیا جو دفاعی جو ٹیکنالوجی استگوں ایس ایف تی انفارمیشن ما چکا مو اضافہ کہیں اصل وجہ اشا کہ میرا بکانی امبراداری قبائل نکن نا ایک قبائلی سردار نکو آدرا انگریز چی شکار بکتا میرا گوڑا بکانی طرح جو دوسرے امبراداری گوڑا برا صحیح مننا جو یہ چیزا ای مننا ایک کو منٹ قبالے بلائے گنا کمپلیٹ سنو کرتا مننا یہ چیزا را ما تسلیم کنا منی گوشے مقصد وجہ سنگت اشے کہ نوری نصیر خان دورا قبائل سرنا ہوتی فوج سر سے شے کن گیا ریلائے کن گیا صحیح ہے تو اچھی چیز بتگوں کہ فوج بدلا بلوچ پتہ شد کارواں تو تو پتہ جوائن قبائل بتا سر ریلائے کن گیا نہ کمبر جا گپم نے نہ تو منی بکا جان بکا کمبر بلوچ جا کارواں کمبر جا ارے کمبر ایک جا منٹ چی بابا ایک منٹ بلوچ کارواں تو درا پدا بیادی ریکویسٹ ایکسپٹ نبی گئی آو تو ابر کم آوادا چی بتگوں کہ تو تی فوج ہی گیا تو فوجن سے پتہ تو پشت کے گوں تو پتہ ہوتی قبائل سر سے اکتفا یا یہ ایسا ریلائے کرنے کا لگتے گوں پرچہ تو قبائل سر ریلائے کرنے کا لگتے گوں یہ کوئی سائنٹیفک طریقہ ہوا نہیں پتہ دنیا جاور بدل بیتے گا تو آوادا میں جو حکمران تھا آئینی تو یہ جو نزوری اسم یہ سبب چی بند کو کہ قبائل کے سے برطانیہ را موقع رسد کو حملہ کنگا اور کامیابیت کو مروچی تو ادا بچارگوں کے مروچی قبائل نہ مڑ گئے تیکرا تنظیم اسا تنظیم مڑ گیا پاکستان چیزا چیر دا با جگیا اور سردار نامہ پر امی خاطرہ گیری کو کہ یہ شوق نے کوشش کی یہ تو قبائلی مسئلہ ہے بلے اصل یہ تنظیمہ بلوچ قومی تنظیمہ اور یہ بلوچ قومی تنظیم دیما رواں یہ قومی فوج سے تشکیل دیں نہ صرف قومی فوج تشکیل دیں بلکہ قومی پارلیمنٹ ہے قومی ادارہ نے تشکیل دیا ہمیں تنظیم ایتا بی این ایم ہم اوارے اور بی ایل اے ہم اوارے یہ میں تنظیمہ قومی یہ کہ مسئلہ ہے کہ غیر مسئلہ یہ سیاسی تنظیمہ وجہ چاہے مسئلہ ہے غیر مسئلہ ما با جگہ کچھ کہ سیاسی مسئلہ ہے جو تو کوڑا تو بی ایل اے سے غیر سیاسی کچھ کو یا بی ایل ایف تو غیر سیاسی کچھ کو وجہ مسئلہ ہی سیاسی اور معاشی ہے ادا جو ما سندھی گنا ما اصلا 6 ثابت کرنے لوٹی کو ما امکر بحث بکنے سندھی گنا ای آؤٹ کم یہ وعدہ آؤٹ کم نیل بٹا نیل بھی گو بلکہ اسی فائدہ پنجاب رسی کو تو آئی انچے انچو کر بزر گو کہ آئی چیز مزہ کہ تئی واسطہ بلوچ قوم واسطہ کارکن گیا انچو زیمہ یہ کارے کو چکے دا ایک چیز مشہور ہے کہ اسے پیپلز پارٹی خلافہ کدی بھی شفیع برفت گپ نکا زی یا ایر پیپلز پارٹی را یا غدار گوشت کو ما یہ زبان چے چیز کشارن صحیح ہے براز کمبر جان تو یہ گپا بکا بلے ما کشارن یہ تو تی تو دیما بلائیں اور کاری کو چاکر خان دیما یہ چیز مکو تو صحیح ہے بلائیں کاری کو یہ نہ بلائے کاری منکو بلے آج یہ میں سوال ایسا کہ بابا شفیع برفت پیپلز پارٹی کے خلاف گپ نہ کا بھلا یہ گپ کو نا تو آؤدا چیز کلیئر بیت کو صحیح ہے تو ہمیں وڑا بعض چیزاں منانے کے طریقے کار سے کیا گستا گپنا کا ہمیں اسپیشل تھا بھی تو وجہ کہ پیپلز پارٹی کو نا آواری کریں گے ಈ ಸ್ಪೆಸಿಫಿಕ್ ದೆಂಗಿ ಅಬರ್ ಬುತ್ತಾ ಮಂತ್ರ ಗುಷಾ ಆಬರ್ ಇವಡ ಬುತ್ತಾ کہ کجام بھی جاگے شان پیپلز پارٹی ضرورت بھی صحیح ہے پیپلز پارٹی ہے ابرا کنا حمایت کنا صحیح ہے کجام بھی جاگے ضرورت نہ بھی آ جاگا یہ غدارم گشا یہ اب باقاعدہ ڈاکٹر آئیے الیکشن کیمپین ہے نا جی ایس ایل والا یہ منافقہ یار یہ
شپی برفت مرفت زی ادرا منافقن نا گڑا ایسے اگر فوانے دی منافقہ وشتے گے ایسے فوان صحیح ہے اگر منافقہ گڑا یہ کندرا کنگے سے نا طریقہ کار دگی وڈ بیگ لوٹی ہوئی اس طرح سے ویسٹرن بینک کے جو تو گپا کنگو یہ طریقہ نبا امانی تا نا کندرا کنے لوٹی کو زی کے شیا گو گوشت کو کہ ماں سے یہ غدار مننا ویسٹرن آیا اور آپ میں بینک دیگر پرچا نا با تنظیمنا پرچا نا با جی ایسے فوان ویسٹرن بینک پرچا نا با بچا ویسٹرن بینک کے معاملہ ایشیو کہ یہ ایشانی مطلب ساری ہم گوشتوں کو شفی برفتے وتی سے پولیٹیکل مائلیج ہستا صحیح ہے آئیے خاطرہ وتی سیاست وطن کو وسا بلوچ قومیں سے زبانہ بلوچ قومیں شناختہ قربان کنگا سے تیار ہے بھلے ایشیا کا کاؤنٹر کنگے طریقہ بھلے کر یہ ورڈ دیکھو یک ابرے یک سوال ہے بچا یک سوال ہے بچا تئی جو کلیم ہے نا تئی کلیم اگر بچا ترا مرچی ہم گورے سرش کا ترا مرچی ہمیں ابر کنگی باندھا بھی کنگی اگر تو مرچی ابرا کنے یہ تو ایک وزن ہے بھی باندھا روز ترا شگان دیگ نہ بھی کہ اری تئی تو آٹھے ماں پرچا ہی ابر نہ کوتا چھے تئی ایک مضبوط ایک کلیم ہے چاہے سکندر اعظم دور بھی تو آٹھے مدہ موجود بھی تو ایک قدیم دورہ چھے تئی نا یہ نا علاقہ دومی نیم کا غلامی منی حوالہ جان نا یہ منی جان ابرکے کمبر غلام جان نیم نا کمبر دو جان منٹا نا یک غلام کمبر سیکنڈ جان یک تراؤ سیکنڈ بنا چی یک سیکنڈ دومی نیم کا نا یک سیکنڈ گالی یک سیکنڈ دومی نیم کا غلام جان پدا ابر شے کہ بچار منارا نقصان نہیں ٹھیک ہے سندھی اچھے ٹھیک ہے اگر من بچائیں تو آئیے بعض نقصان بھی خود کا یہ چیزاں مد نظر ایروے کا ماں آئیے محتاج نہیں بقول انی منی محتاج یہ چیزیں ہوتی زینا بھی یہ کا گپ بھی وتی نہیں فاورا منی جان بزان کمبر جان یہ گپ بھی نہیں منی جان کمبر یہ گپ ہم نیستگو گپ اصلہ ایشے کہ تئی ایسے لیڈرشپ چیئرمین غلام محمد بی کو شہید بالاچ بی یا بشیر زیب بی کو یا ڈاکٹر اللہ نظر بی کو ادرو ایک چیزا متفق ہاں ایتا ہیر بیار مری ہم آوارے کہ نوری نصیر خان بلوچستان مارا لوٹی کو نوری نصیر خان بلوچستان کے لوٹی کو گڑا ابر تچکے نہ اگر باندھ رچا اگر گشا تو ساری گپ کو تو گپی بھی اتنا کا نا تو یہ ابرا پرچے اعتراض تراوتی قومرا طاقتور بنن کی وجہ نا ویسٹ بینک کے ابرے سرا تو پرچے اعتراض چس کن گئے یہ سوال ہے چیئے تو منہ ایک بر گئے یار ویسٹ بینک سر من اعتراض نہ کر گیا مت طریقہ کار ہے گوشی منی براس طریقہ کار کجا میں مثال ہے طریقہ کار ہے وجہ کہ یہ وعدہ تراوتی سے قوم مضبوط کنگی ترا قومی سے فوج مضبوط کنگی ترا قوم تی قوم کجا میں مطلب تی قوم منی قوم بلوچ قوم ہے نا نا تئی بلوچ منی قوم قوم کجا یقین تھا بلوچ قوم ہے منتر جستا مارا بلوچ چلو قوم میں یہ پہ گشتا کہ مارا میں قوم مضبوط کنگی ہے تو یبرے ابرا وشکون بلوچ قوم لکیر بارڈر کجا مدد ہے کہ بلوچ قوم نندو کے نا یک دیگه بری کاکر پوائنٹ والا بری پوائنٹ والا بیچار ایسا یک ابرے وش تو ابرا کنگے نوری نصیر خان ٹھیک ہے گوڑا باندہ تی گونا ہمیں سندھی ہمیں پنجابی تی گونا اے سوال ہم کہاں کہ نوری نصیر خان گشتہ جب ای گونا سوال کرنے بھی جب لاہور ہے ہم ابدالی گونا نشتہ کے بھی تو ابدالی گوشی کے وتی سرزمین ہے تو کئی پنجاب کے علاقہ ملاقہ جو ہستا درستہ تو مان کا ہوتا نوری نصیر خان گوشی نہ ماں ایشا ماننا کہ نہ وتی اما جو بلوچ ایریا میں ہماری ماں کے نا منی تہذیب منی روایات وغیرہ بالکل جدا ہے اشیاء تھی ٹھیک ہے پتہ جب سوال کرنے بھی تھی ٹی بلوچستان ہے ادود کوجے تک کا بلوچ آوشی عمودہ بلوچی ابر کنک بھی بڑا طرح اداشی تو گرک نبی نا کہ باندر اس طرح یہ ابر کنک بھی کہ بلوچ و بعض علاقے نا موجود ہے عربے تو کا بھی موجود ہے کینیڈا بھی موجود ہے بقول نوری نصیر خان ہے ٹھیک ہے گڑا تو تی ابرت کو چکا جان مان دی تو چا نیا چی وتی اسٹینڈ شرعی اندازہ یہ بکا منی جان نوری نصیر خان نوری نصیر خان ابرے جواب نہ دا صرف نا ابرے ماں سوال کو منگو کہ تو وشگائے تھے کہ بلوچ قوم مارا مضبوط کریں گے منگ وشگاؤں کہ بلوچ قوم تو کہہ رہا سرپت بے آگی باؤنڈریز کو جا صحیح ہے آیا تو سندھے نندو کے بلوچا رہا بلوچ سرپت نبے یا ماں کے واحد ویسٹ بینک کے ابرا کنا اودا کے نندو کے اکثریت تقریباً 90% بلوچ آبادی ہیں صحیح ہے آئیے تو بلوچستان باہر سرپت نبے تو چی وشگ لوٹ گئے تھی ابرا ہم سرپت نو تو سنگت ماں مرچی ماں میں اسپیستا یکندے ماں یہ ہم گشتا ہوں کہ مرچی تی سرحد انڈیا گنا سے ملتا مرچی تی سے بدین علاقہ تی سے سرزمی بلوچیں
ما ये हम ये तक मात्रा गोष्ट ना तो उसका गोष्ट क्लेम मकन्ना तो अमी ना अबुगा ना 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 के माँ उसे अमी ये क्लेम वाद नहीं मकन्ना ये संगत ये टीम नेस्तुगो के ये वादा क्लेम तो बिकंगो के वती ता एक तगी माज तो पच बिका ना ना महाज तो ची उसे मा ईरान के खिलाफ ये महाज पच कुता सही है मा ईरान पाकिस्तान के खिलाफ खिलाफ माज पचकिंग मनी लूटू अबरा आलमी उशकुन्ना है आलमी है आ ये माज तर पचकिनगी मनी अबरा उशकुन बख्तावर तो जज्बाती है ईरान के खिलाफ मा महाजी पचकुता पाकिस्तान के खिलाफ मा महाजी पचकुता चेदो मस्तर महाजी सिंध के सिंधियानी में चार मर्दमा सही है ईशान के खिलाफ मा उठी महाजी पच बिकना ये हा महाजा च मस्तर मनी ब्रास गप्पता शे के एदा सिंधे वती आला तसे आवत एक महकुम कौम है वदा ना ना सही ना है ना मेकुम नहीं ना यार गुलाम अमी चीज़ा मा चीबोगा ना मेकुम बूतन तराचू मेकुमी कुतगा सही है मेकुमी कौम दोमी कोमरचू मेकुम का सही है मर्चिती जुबान मर्चिती यार सकाफत ताकर और मिसाल बिदे कराची है आ कुजाया तो कुजाए तई इलाका बदहालाम आन आई फाई नौकरियत को मर्ची काया तई आलची है ठीक है तो महकूम गुश रहे ना शाना तो कुजाची महकूम है भाई पंजाबी ये रन कंबरजान दोमी सावरा जा में शाम कंबरजान हमें कराची था तो ये हम जानगों के मर्चे तो पश्तून ज्यादा मेजोरिटी था यहाँ सही है डेमोग्राफिक चेंजिंग अतका को भाई ना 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 कराची ना तो ना अबे वहां ना से ना यार मीमन कराची आया नहीं दो अरे सीटा कराची वो चाकर नौकरी उसे खबर कराची गुलाम चाकर जन एक मिनट है ये पश्तून है तो कराची प्रोपेगंडा अलग है ना मिनट है कि ना पश्तून है मजने शहर है कराची ये ना बकवास है संगत भले संगत का नहीं दो सीटा संगत भले दो सीटा कराची सब पेजर बना रहा ना तो आप रे यालकन कराची वो एचबर सिंधिया बुत्ता ना सही कराची बुत्ता बलूचानी सही रंद माजे रत्गा मर्चा नगा पठान विश्वा आएगा या मैं डेमोग्राफी चेंज होता सिंधियन डेमोग्राफी कुछ चेंज होता यार तो उसे मजलूमा सिंधी ना बिल्कुल सही है ऐसा बिल्कुल तो सही कुछ है कि गोरा डेमोग्राफिक मैं चेंज बिता गो इश्त को सिंधी हम हमारे इश्त को गुलाम मोहम्मद सैयद यानी कि गुलाम मुर्तजा सैयद जीएम सैयद कुछ आइयो आइयो भी जुल्म को तमैसरा ये बिल्कुल तस्के गप्पे ऐदर यार बख्श जतुए के तो गप्पा दुशान जिक्र गया तो था मना बुगो गप्पा गोशदार तो कि गोशदार बेटा सिंधी मजलूम है हिस्टोरिकली ना मतलब बेटा ना हिस्टोरिकल मतलब बेटा तो मना बेटा तो तो मना तो मना ये अवाले वो तो गो के सिंधी मजलूम है नुमंतर जो उसका लूटी सिंधी कुजा मजलूम है ना मजलूम आया अमाइया रोशन की दोमी सर जुल्म बेका बेचार गप्पा मने जान गोशदार को ना कि शाउनिस्ट सिंधी बाजगया आ शौर्य आ तक नरस दगो के आ मैं वड़ा से यार मतलब तपत शेसफ जान या अबरे ना ये वा मां कमो सारते रिशानी स्पेस राउगा या माशानी अबरा उश्कन गाय तो ये यार वा मी मजने अबरा इता बेलो दो क्रेसी मिनट तो कंबर जा कामिशा मना मुखा बिदे ये वा मी अबरा इता के इंग्लिश वादी अतकगा आया जुस्से या सिंधी जुबान लेक्का आई या अल्फाज द्रांच स्टाइन तगना आया सिंधी सरा सख ज्यादा कार कुता सही है सिंधी तारीख के सरा इशन कार कुता सही है मर्ची तर उच मर्ची तकने गए एच कुजाम जागे अमा इलाकी जुबान या वाने नबी सिंधी अलावा सही है सिंधी सकाफत सिंधी जुबान इधर संची दीमा है ना माँ अमी कुशक लूटी के मतलब कसी अगर पाकिस्तान जुड़ बुआगा ची कसी अगर फायदा ही चस्कु था या इंग्रेज आएगा ची कसी अगर फायदा ही चस्कु था उड़ा आज सिंधी और पंजाबी उतगा सही है आई था बलूच अरवद मजलूम तो मर्ची सिंध दे अमा की आजादी अब रखना आओ सिंधी बनाई ना आओ बलूच सही है इशाना संगत उशा जर्दे बलूच ना क्या कन्वर्टेड सही है अमा बलूच कना कि वेस्ट बैंक के ताया तारूच मर्ची तक नहीं अमा के बलूच इलाका अस्ता नो आबादियाती इलाका एक जलकियत तर दान ना लाशर जान तो अबरकम ग्वार परिगुल नीम गरमे ओ मिने तोर द पर्टिकुलर पूरा ऐसा ये मैं गप्पे करना जगह बेवशु मना रहा मैं तो ये गप्पे करना पूरा बलोच मखनी कौम है था कान मैं गुलाम गप्पे बिल्कुल जान तस्का करना कि बलोच मखनी कौम है हमका तंजीम असा मखनी बेचार गुन तो बेसक दूर रोते ना ये संगते 10 हक देरिन चस्ते malutang ke sanga tawar bikang gwar parigula bar bikang pata tinim ga kaya taigwa bes bin na सही है जी लाशा रिजान तो अवर का
ومنتوار جعفرجان بانو پریگولا گپے جتا او ایسا ونا یوگو کے وما اتفاق داری کہ بلوچ اور کجا جنشتے ہیں وتی علاقہ بگری یعنی ہم دعویٰ کر کنگے تو بانو کارا من ایسا ونا گشک لوٹا کہ بلوچ دعویٰ نہ کنگے بلوچ اودا نشتے ہیں اودا کسیر طاقت بھی نہیں کہ ایکڑی زمین بھی اودا بے قبضہ بکند دومی کمبر جانا یا گپے جتا کہ گگر پاٹگے یعنی انما کے دعویٰ کرنے تو کمبر جان اگر کردی شتے نہ شتے ہمیں ٹھٹھا علاقہ راجو نظامانی ویتے راجو نظامانی بلوچانی ویتے ہم مدت چ شروع بھی ہیں اودا کتے سمندر آپ کریں یہ نعمت درست بلوچاں بگی تو پورٹ قاسمے گپے کو کہ پورٹ قاسمے اندرا واحد بلوچانی میتنگ اودا طرح سندھیانی یک میتنگ نہ ملی کلمتی نشتا گبول نشتا دومی یار ایک قبیلہ منا نام نیائے گی پنی خیالہ شنا کلانچی کچھ او زورانی ہمیں بلوچ نشتا پورٹ کاسٹ میں تہا سمندر کر رہا یک میں تک سندھیانی نے بس ٹھیک اپنے میں Parigol to abarkan gura SF one ningarawa. Maniala guar parigol kamun dasgatte. Balation में claim यार नहीं अगर मैं जान claim तो मैं अबरे क्या claim पता अबरे क्या करता है जी ما مشكلة كمية زاري كليم أصلاً باقي شيء علاقة درا بلوچ نشتگا صحیح ہے ما بلوچ اما جاگے کہ اکثریت اما جاگے بارے ما آور کنگا آیا مارا دومی علاقے کو کار نہیں نا ما چونکہ مطلب چھے تو مستری اما اخلاقیاتی وشے مورالٹی وشے چی بود کا صحیح ہے ما ادا تک نہیں یہ آور کنا کہ بلوچستان ہے اما علاقہ کہ پٹھان اکثریتی علاقے ہیں بلوچ نئے نا باندگا بلوچستان شامل بوگ لوٹا این مرضیوں بوگ نہ لوٹا وطم افغانستان روگ لوٹا یا آزاد ملک لوٹا این وتی مرضی نا مطلب بلوچ morality انچو برز ہیں بلوچ ہم لیڈرشپ بلوچ سیاست اما کے اخلاقیاتی انچو برز ہیں کہ اما کے مظلوم اقوام ہیں مظلوم قوم ہیں آیانی سرزمین سر دعوی نخرگائیں صحیح ہے مرچی امی علاقہ کے ویسٹ بینک کے سندھ امی آرمزادہ کہاں میں چیئے مطلب میں علاقہ اما چیئے کنا کلیما کنا میں علاقہ بلوچ یہ علاقہ بلوچانی ہے نا چاہے مرچی بکنا نہیں باندہ بکنا مطلب ماں ہمیں مشکل غلامی ابھی ابرے درمیان تضاد ہے غلامی چھ مرچی آروچ نہیں مرچی اگا آروچ نبو گوڑا بانداو آروچ نبی برات مرچی طرح ہی ابر کنگی مرچی طرح ہی کلیم کنگی مرچی طرح ہی گوشگی کہ بھئی ای علاقہ ادھرا بلوچانی علاقے ہیں صحیح ہے وہ حقیقت بلوچ دا نندو کا اکثریت تا آیا صحیح ہے کمبر جا تو آور کا جی او چکر جان چلے کچھ میں اس پہ سے تو کہتا ہے ایک پٹھان ہے آپ نا تقریباً ہوٹل مالکہ کراچی تو کا نکلنا گلشن علاقہ ہے بڑا محاورہ ہے بلوچستان ہے بارے بڑا کراچی کے ذکر رات کے نا جب ای پٹھان آ رہا پورا تاریخ کے بابت آ رہا پتہ چلت کہ بھئی یہ بلوچستان پٹھانات اسپیکر ہے سرا بھائی پٹھان انچو کوشبی یار ہم کو پتہ نہیں تھا یار یہ ماجر لوگ یہ سندھی لوگ یہ بتا کوری کرنے آتے ہیں یہ ہمارا بلوچستان ہے ابھی ہم ان کو بتائے گا یہ ہمارا بلوچستان ہے کہ انچو کوشبی تھا یقین کے نا تو باقی دومی ابریشے یار ایسے جان ای ارچ چاہے پنجابی بھی ماں یا پشتون بھی ماں دنیا ارچی بھی ماں درستانہ قبرے کے کراچی تاریخی طور پر بلوچستان علاقہ بیتا ٹھیک ہے آئی یار چیوڑ پندل سازک بیتنا بل تو سندھی چکتا کے کلیم ڈکیتا نکنا نا یہ ورا سندھی آو نمن نا سندھی وشن اور کراچی دومی بلوچ نبوتا اچھا کمبر نبتا جان منی گپے کنے گلو کہ پٹھانا کمبر جان پٹھانانی سرا ہم بلوچانی بازی مہربانی بودتا یہ پٹھانا بالکل میں جنجار گوٹا میں بردی علاقہ نشتگان یعنی ما گوشے کے معمار سائیڈ برزہ بلوچا جگہ داتا پمیش کا کدی بلوچانی سرا یعنی گپ نہ کنا مہاجرانی گنا ہمیشانی لڑائی با سندھیانی گنا سنگت نکرہ کبرے گوشک لوٹا نا یہ جب کراچیت کو جب گینگوار عروج تو کا بھی نا لیاری گینگوار کو سب بتائیے رہا وزیر آگو کہ بھی لیاری گینگوار نے کراچی گینگوار یہ دروئے مڑ گیا گڑا یقین باور بکنے تا انچے میں سنگت بیتے گا اتی کٹی پاڑی ہے نہیں مگے
تئی سوراب گوٹے نیمگے یا تی گلستان جورا جو لیاقت بنگش نامے کی بیتا این پی تی منا مزنے جو استے بدماشی بیتا آبی فنائے زیر کا جو استے لیاری اشتا مزنے جو بیتنگا فنائے گرے گا لیاری اشتا تھوڑا ہمیں جو لیاری گینگ وارے مردم بیتنگا اشانا اینٹ سے اینٹ بجائن تا یہ ایم کیو میں ستیا ناس کو تا حل ذاتا بیتا تو گشگے مقصد ہے یہ پٹھان جو بھی ابر کنک بینے صرف اور صرف ابھی پاکستانی میڈیا یہ سوشل میڈیا پروپیگنڈا ہے ٹھیک ہے کہ پشتون ہے میجورٹی والا بھائی بچر ڈھنا چے مردم کا ہے آباد کار بھی ہاں بازے انچے مردم جو ایوب کانے دورہ آ رہا ہے کتنا 1965 آ چیزیں انچے میں تک استا منا توار پیدا کرنے مناو پیدا کرنے جان گوار پرگل تو اور کمرے مشوى ٹاپک چینج کنانو کمو کی بلوچستان مگر تو نا آزاد یہ والے مال کنن لوٹن گوار بیچارہ حقیقت نہیں اور یہ نہ حقیقت تو یک منٹی ادھر لکھے تو ہم اسلامی جمعیت طلبہ ونگ کو خبردار کرتے ہیں کہ اگر وہ باز نہیں آئے تو انجام اس سے بھی ما برا چیز ہوگا بارے نزان ما انو تو چاکر جان حقیقت بات خوشی ہمیں کہ ٹویٹر لائک کرنا نا ہمیں مارا حال بھی وجہ ہم لشاں کتا نہ کتا وجہ ہے ہاں کہ یہ مذہب والے کہ کسانے انچے ابرے بھی کو ڈائریکٹ مرچی سندھی مارا ہمیں شگانا جنا کہ شما ٹھیا کراچی سر کلیم کن گئے ارے بھائی میں نہ کراچی شما کراچی سر کلیم میں کنے کراچی شما گئی بلے منا ہمیں گپ جواب اب دے حملہ بلوچاں گوار کتا نہ کتا گوار اول مذہب تو گپا ابرشین نجنیدا مذہب چنا چاکر جانر اب امبر مذہب خبر مدرسہ مذہب یک کا منٹ نام یک بتے گا منٹ مرضی گوار حملہ ہی بتا دو منٹ ہنچو پیج یک منٹ چو ظلم گوار مکنے نا چو ظلم دو مکنے منٹ ہاں گوار بیچار کمبر جا اور کراچی ہے نا کمبر یک منٹ شکر جان کمبر جان اینڈ کن گیا کمبر ما نزان من توار پیدا جی کہیں آو گنا جی آو پتا دو منٹ کے ماں جی دو منٹ مکلی آخری ما ایک لائن یک گوشنگے میں ابری تو ابر بیکا یک لائن جی جی گوشنگے بیچار تو کانی جان آو کانی کانی کراچی نہیں کالی بیچار تئی جو استے جیک پابادے کشمورے تی تاریخی طور پر شکارپور ہے تی کمبر شادات کوٹ ہے ایتی تاریخی میں علاقے ہیں بلوچستان علاقہ بیتگاں شروعاتی تی گونا بیتگاں اور اکثریت بلوچ آبادیاں اور بلوچستان گونا گون بیتگاں رندہ چیوڑ انگریزا پندل کتا بھٹو ذوالفقار علی بھٹو دورہ چے بیتا آ دنیا ازاں تو خیر نہیں دیما پر چکر وجہ منا یار دلی ما میں ہوتا جانب کا گوار بنگلہ دیش میں ہوتا دو پتا کہ نا نیپال میں ہوتا آنا پہلے منا ہمیں گپ جواب اب دے ہمیں ٹویٹر کے لائق کنا نہیں مردم یہ میرا بگوشے حملہ بلوچا کتا نہ کتا گوار ما یا ابری کہیں ما نزانا نتا بلوچن کتا یا انہیں کہ تو کتا نہ نا وہاں کی لائق کنا نا پورا ہنچو نہ نہ کریڈٹ نہ پورے نہ گئے نہ کہ بھائی حملہ وہاں بلوچ کتا بلوچ چوشی عملہ چیا کہ نہ بانو بلوچ کارنے طالبان داعش دہشت گرد ہستا یہ شانی کارا بلوچ فریڈم فائٹر نہ آزادی جنگ کے شما نشانہ اودے واسطہ جنگیت نہیں والا جاتے گا مائدش میں امیر سراٹ ہے کہ کتاب زن ہنچو پیش دار گئے کہ ماں کتا شما کتا نا اینا گوار ایشان بیل ایشان یلک کنا ایشان یورن کس لوگا کس ایشان یورن گوش نداری شون گفتار بکول داد کے چاکرے انچے برم بازے مردمہ بانو یہ باقی بلوچ بشام گوڑا یار زمان نا ایسا ایشان بیل گوار بشام ایشان بیل ذمہ داری اکاؤنٹی واد تو صاحب مارا بیل ابرا نا شو مارا نیلے ابرا مسئلہ میشے بچر شما چاکر جان شما منا حضرت گپا کر جیسا لے شما چون کنی شما تو کچھ یار ای طریقہ غلام ابر نوید نا پریگول دو منٹ اشکن یکی واشیں میں ٹاپک تو چینج کو صحیح ہے میں سے سندھیا نے بڑا کب گیا تھا وہ دو میشیں کہ بچار انو تا بلوچ اما کے چیا تنظیم آیا قبول نہ ہوتا ہے چھوڑے ایوڑی چیز صحیح ہے اگر ایوڑیں کاری بھی بلوچ تنظیم ایوڑیں کاری بکنا رندہ قبول بکنا یہ دران چیز میڈیا دیوا کے تھے نا ماں نو تا نزانا بھائی ما شاشو پنچے تھا ہے نا امی آترا ما چھوڑیں کمٹ کت نکنا فی الحال منیالا سنگتی امیدایا ساریات کا اسپیکر آواز ہے شوت برال ما گوار ہمیں لوٹن کہ یہ ٹوپ کے سر آور مکھنے باقی آر یہ کیا گا آوری جتا آگی اما پرسنل رائے مجموعی اما بلوچ کو میں رائے نہیں نا کہ بھئی اس سر عملہ بتا بلوچا کتا وانچو پیشدار بوا گئے منی آلا یہ یک فی الحال غلط تین چیز ہے جی گوار غلطی ہو غلطی اس کو خاموش و صبر کرنا مری کہ کتا
حضور وقت جاگ ہے نہیں ہمودا پنجاب اور چے بلٹ ورگا نو پتہ چھ چیزاں نی بینک ریٹ Mariana ڈب var کی iyi مختا zobe jage پریگل akbare karvai çizi butta پریگل بایدے تو beşte سے قیاس اس طرح مرو نا قیاس تو ساری مکانا ایسے بل نا ایسے بل ما کیا ساری نہ کرے گا ایسے ما تومنا بھی ابرا پولیس میل سے چاکر کمنٹ تومنا چاہوں دا لگا ما بندے حیران بنا نا ابرا کہ شما کیا کریڈٹ لگا ایسے iyi var nan yar na ti bari ke ti maktar tu abar kanchi masla yar تو شمانا بل ما اوتر کیشتا ما اوتر کلن نا تو abar bika baral چاکر war ya abri چاکر kamarta مگوارا شکلوٹا بیچارے یک سازش جب بھی نا من تو واضح گشا یک سازش وتی جو استی پاپولر بھی گئے واسطہ ہمیں کچھ کچھ جیکٹ جو ما چار گئے رپورٹ نہ چار گئے کچھ کچھ جیکٹ آف طریقے جو استے ترکتا فل نہ ترکتا ورنہ ہر جا گیا کچھ کچھ حملہ بھی جیکٹ فل ترکی بازی پتا تباہی ہمیں بھی اور ٹیمو ایسا جو اس نے ناکارا جیکٹ استعمال بھی کیا کر ہمیں ٹیمو پوٹوان گر گئے تھے نہیں اندازہ کیا ویڈیو ڈرون میں گئے باقاعدہ ہمیں جاگے اتر ڈرون نا یہ صرف پاپولر بھی گئے واسطہ ایک سازش ہے یہ ہم پوسیبل بتکا یہ چیزیں بارے مرا خود نہ کرنا برا اگر بلوچ بکنا کم از کم بلوچ وہ ذمہ داری قبول کرنا مریالا بڑا بلوچا بلکہ نہ لوتا بلوچا قبول کتگا اس کو مطلب اسی بلوچا نہ بلکہ کتا کیا کر یا خبرے دیگے بچار پشتون بیلڈ تو کا انگا تک مانی نظرے تو کا چھ جو شی عملہ گوستا اننا جو بلوچا ذمہ داری قبول کو تھا تئی چھ رائے ان یہ گیشتر چیم کتا طالبان کتا غلام تو ابر کن یار تم میں اتاؤں کشتا وقت ہے ای یار سانگتا تیری چکتا ایشے واسر وہ بمبی کو تا وجہ تو ہم سے کریڈٹ لگا پھر بنائی کارنامہ اگر اکیڈمک یا گپے گوش جامن جان اگر اکیڈمک اسے گپ کریں لوٹے کو تم تو اکیڈمی کور کرنا ما اکیڈمی کور آنا ہے تو اکیڈمی کور کرنا یار ناکو میں کرا بار بار روگا ہے گا ناکو نیٹے مسئلے چاہ کر اسی بات ناکو موقع پہ دے چاکر کمے کے موقع بھی تے ماگو ادا مذہب حوالہ گپ اگر شیعہ سنی سر حوالے پہ نہ لوٹی ما بدرو بلوچی دات کے من شیعہ ہوں یار تو مذہب بابت سے مولانی گپ نہیں ادھر شریعہ سنی نامہ نو کیا گئے یار کسی گوش آ رہا کم کتی راجہ بھی کنائی نے یہ شرے مذہب سر مانا گپ مانا کرنا گپ لے گو بچہ کسے دور مکائیں گوڑا یار چاہے دور کن گیا شما ضرور دور کن گے بچہ منی جان تو ہی گپے کو چاکر جان کہ کلیم کن گے ویسٹ میں غلام ارودا برکا سنگت شمار اجازت شما درمیان دور کنے ہو غلام پرچے ماں کی اور کر غلام درمیان دور کم وقت اور جی اور کا بچہ تو دعویٰ کنے گو مننا براسا گپ کو کہ تے سے بن قاسم گپ کو تے گو ما شمارا اکتا گوشا ڈائموگرافک چینجنگ وتی حوالہ سرا عملاً کراچی ملی رہے گا تو دتا ملی تہا بلوچنا سے سندھی وانن بیگو وجہ اسکولن انتہا بلوچی تہا نا اردو تہا نا سندھی سر گیشت دور ہیں جگہ بعض سے ما ایک آؤٹ اسکٹ سے ایریا ہے ایک دیہات نمونہ ایریا ہے ادھر کشتو کشار گیش بھی گو تو آئیے فائدہ کہ سیدھا سادہ مردما تو آئینہ سے چینج بھی کہوں آئینی درچ ذرا یہ عمل ہے منی کوشش کے مراد ہمیشہ ہے کہ عمل بکا انچو کہ ایسے سنگت عابد کنگے امی وڑا نہ کہ چیزانا آوڑا تو بیارگو پولیٹیکلی تو اوپن بیارو تو چیزارا سندھی تو گوشوں کہ اسے بعض دیما شدگا سندھی دیما شدگا بلک کرپشن نے تہا واجہ تو سندھ کراچی سندھ سیکرٹریٹ تہا تو پتر یہ سندھین نے دب پچے زر ورگے خاطرہ سندھی پولیس تہا کراچی تو کا ہستا تو ایشانی دب پچے پنجابین جے گیش کرپٹ ہیں یہ مطلب بالکل تر ٹھوس مطلب پیش داروں گو کہ پنجابی نے گیش سے کرپٹا بلے معاملہ دا ایشے ہیں کہ تو مشکلات ہے کہ یہ مظلوم نو تو منا بگو ایچو مظلوم سندھی نا ایشان کے اوشا سماٹ نا سماٹ ہما چندے مردما نا تو اوشا کی مظلوم منا برا کلے تو بیکا برا واجہ تو گپے گوشو کو اگر کمبر جان کا یاد کا من مردوں میں نام آنا گرا
मलिर तहा से सिंध चैप्टर है BSOS से राशुन बित्तगो सलीम बल्कि पंजाबियारी ये रहा मनी हैला ये नाम आपदा आवादा सीरहम भी को आरोस भी को ये सीरहम रवे मल्लीरमा तो ये मन और देखिए बाद संगत रहे बशीर कुरैशी को मिलने को तो बशीर कुरैशी से आजादी गप्पा कनगा भी को के अहिंसा तरीके से रमा से आजादी जीरे को सही है तो वादे के आज संगठना जिसका के आजादी वाला सरा मारा दिखे कुजाम कारकन लुटिको के वती सिंधी कौमे तहा मा से शोर दाद बिकने को तो जाने मना ये बशीर कुरैशी चीज ऑब्जर्व का मगो सिंधी कौमरा दुरुस्तांजी सारिया शुमा ये शोर बदेता के दुरुस्तांजी पीसरा बुरवेता साई GMC जो शुमा गोशिता आई कब्र सर बम्बे तरक्केन परचा के आये सौबा शुमा गुलाम जोड़ बिते को नंबर 2 के साई GMC यार गुलाम नहीं अन्ना सही है गुलाम तो मना गुड़ा बिल मतलब समझने के तो अमी बेचार गप्पा गुजर सिंधी कौमरा में मजलूम ये खतरा गुशा के सिंधी वती जो नवाब मित्गा ना ये जो गुलाम कौम में नए सिंधा निंदो के मर्द मारा सिंधी गुशा कौम में नए तारीख है तो तारीख अरे बाबा तो कौम बोगा मगो मैंने मना कुछ का बेल ना यार संगत मन कौम गुशे तो मना कुछ मगने के कौम गुशे ना गुशा को भले एक चीजें मतलब ये गुशा कि एक आबादी है एक कम्युनिटी है एक ब्रदरी है एक कौम है अच्छी कभी नहीं अच्छी है गुलाम है ना चाकर चुओ मकने यार भैया तुम्हारा अबरा किल्ले या नैले मजाला रो मगर शुमार गोल्डन इसको तो भी शुमार भी गए भाई ना बिल कंबर यार आयक जुबानेदारी को आयक आबादीदारी को सही मना मौजूदा आये रहन सहन तहा सिंध है ना तो भी सिंधी है बड़ा कंबर बिचा गप्पा गुजर को तई बलूची सकाफत है सिंधिया जोतमो तो ऐसरा इन्फ्लुएंस बित्ते को बिचा गप्पा गुजर कंबर तई ताकत अमिकर वर्ड बित्ते को तई इन्फ्लुएंस अमिकर तक बित्ते को के सिंधी कौमत तई से तई सकाफत जोड़ता को तो बेका तई तारीख करो वती तारीख गुशी को अरे मनी सकाफत ते नजर था यार तो चाहिए क्या तरह उसको सकाफत नजर था यार अरे बेका बाबा मैं तो मैं चाकर ते किथे हाल है चाकर कंबर जम बिल ना कंबर गुलाम यार शो गुलाम अखेर पदा मकार जी कंबर जन तो अबर कंबर है गुलाम बस में जार को ना गुलाम जा पदा दिलाए का पदा सक दिलाए का पदा लगते माई कपी नए ना गुजान तो अबर का जी जाकर जा मिन्नत वारा मा दीवाना सारिया सलाम गुशा संगता मरे मावा हमें गोजदार मनी नेटे मसलात मन कम मुचो रशीता है तो गप नबू हमें गप पांच मा जनगा थे भले मनी दिला मां मनी वडे श्वान गिरा के श्वान जस्ट कने मतलब अगर सिंधिया नहीं फा बारा गप पाए था मां हमें गप पाउशा कि अगर आ कि सिंधी अच्छी गुशा अम्मा सिंधी मा बना पता अम्मा बलोच भी अम्मा वनी कि हर चीज़ के अम्मा गुशा वनी खिलाफ आ गुशा अम्मा गप्पा मा गुशा कि अम्मा सिंधी मा पता कसी किरदार खुशी ची अंचे लफ्ज़ इस्तेमाल कने अम्मा कसी किरदार खुशी ना कना अम्मा वती बलोच दफाए कना बलोच कौम दफाए कना वो ज़रूर अम्मा कना वो दिखे गप्पे गुहार आ जाते गुहार माँ में गप्पा गुशन के बलोच हर चीज़ का तो वती जिम्मेदार होते हैं मन ना दो महीने सही महीने अगर बलोच हर चीज़ का बलोच वारिस तवे मानो हर का बलोच वारिस बलोच हर कार्य का आवती जिम्मेदारी है लायक हैं आवती दुरुस्त चीज़ा कारा कन वो मनी टूट मनी लायक या शेयर कनगा कसे रकम ही नहीं या ज़्यादा ही नहीं वो आवती गप्पा कि हमारे चाहे ता गप दे मा के मारते मा संगता गुश्ता संगता एक चीज़ बर्दाश्त भी करना ताकि हर चीज़ें दे मावे वो माँ कसे दुश्मन भी या माँ ना कुछ कि मैं दुश्मन है मारा आई हिमायत करना या आई खिलाफ करना खिलाफ हिमायत कौम करते पार्टी करते सरबरा करते
بیشتر ہمیں چیز بھی کہ اما اترا کہ اما دومی کا ہمارا گوشن کہ اما غلط کا اما ہما ما بنا اما بلوچ بلوچ یک تہذیب ہستیں یک دو ربیدگی ہستیں آدمیہ را کسی کردار کشیا نہ کہاں کہ اگر بلوچ کسی کردار کشیا کا بلوچ آئی جواب دے گا حاضر ہے ہر ٹیم با وہ منت وارا مشورہ گوشدار گا منش کم رشیا ہے تو ماں ہمیں چیزا منگو کہیں کی گوہار بلکہ دلا کنے گئے بلکہ ماں ہمیں بارہ ماں سرپد نہ بلکہ ماں چیزیا نوش کرتا وہ ماں معذرت وانچیں گپی من دی ماں گوست بلے ماں ہمیں لکھ گئے چیزانی بارہ نوشیں تاکہ گپی میں بھی ماں لکھ تگینا نزانی منت وارا غلام جان تو بیا تو تی ابرا بکا کمبر جان تو تتکشتے منترا کوسٹ ما چی ارادے منجن گٹی اصلا ڈننا منگڑا چیزے کی مرن کے لوگا روی گڑا آور کت کہیں بس تو وہ کار مارا ٹائم مشکل نہیں باقی غلام جانا رما جو پرسنل میسج بھی کتا پتہ لوٹائن تھا واچکاری میں پرانے سنگتے مخلصی برات جی غلام جان تو دی ابرا کمپلیٹ کا پتہ بڑا امان پائی کر لینا کوئی بچہ کمبر جان یا گپی مطلب وشا کہ قومانی معاملات دسیں یک روچے دو روچے یک ماہ دو ماہ یک سال نبا ہزاروں سال بانا صحیح ہے تو اسے آبد ماں ہمارا درستانہ آبد وڑا کارکن لوٹوں زبان دیم روی حوالے سرا اما جگہ کے مگندے کے سندھی وتی زبان ارا وتی ثقافت میتا انجیکٹ کرنے کی کوشش کریں گے خالی سندھی نہ کجام ہم قوم بھی گو چاہے عربی بھی گو اجمی بھی گو اچھا انگریزی بھی گو اگر آ وتی ثقافت وتی زبان میتا سے انچے وڑا سے انجیکٹ کرنے کی کوشش کریں گے کہ آئی انچے دیم روی مکان تو مارا ہوتا ہے کاؤنٹر کرنے لوٹی گو المیہ بلے طریقہ کار اما وڑ بے لوٹی گو کہ اچھو کہ چرتے تو آواز گوشدار دار کو بلے چرت گندگ نہتے گو ماں جو سندھی قوم ہے ماں ہمیں چیز اتر گوشگتا کہ غلام مرتضی سید تو زانے ملائے نوید تا بلے تی خلافت تحریک تہا سے گون بھی گو یہ بدبخت سیاسی کرپٹ سے مردوں میں بتا ہمیں خاطرہ جینا کامیابی گو شر بیوقوف بنانے گا اور یہ بدبختہ سے این جی بی اسکول کے آوادہ کے سے میں سندھ اسمبلی بھی گو تو آوادہ سے اما آوادہ وقت کے قرارداد پیش کرنے چھ رو گیا بھی گو تو ایدر بخش جتوی منا کا اشارہ کہ یہ بدبخت کارا مکہ تو بلوچانی بابتا وقت غلام مرتضی سید ہے رویش شرنبتا ایشان نفرت کتا بلوچ قومے گونا اور شام وتی بچکن منی یک سنگتی استا زین نامتا یہ سندھیا بلوچ گنا یا منی گنا بعض جگہ یا عداوتی ہمیں وجہ عداوتی بتا تو یہ وجہ بتا بلوچ بیگ سندھیا نے اور آئی وجہ شے کہ یہ گشتا کہ بلوچا ہمارے ایک وعدے غلام بنتا بتا صحیح ہے جبکہ بلوچا اگر وتی یہ سرزمین سے اگر بتگا ہم سندھی قوم سر کدی ظلم نہ خود گئی یا بلوچا نہ سندھی سر نہ غیر سرا دومی تو ماں ہمیں گوشا کہ کار بیگ لوٹی گو ابر نہ ویسٹ بینک وتی جگہ بھی گو مچی ڈیموگرافک چینجنگ اگر ہستے گو تو یہ مچی ورڈ کاؤنٹر کت کنے اور چھ طریقے سرا وتی ما آبادی سندھ تہا بلوچ قوم ہستے گو آئی تہما شعور دا کت کنے آ طریقے کار مشا عابد جو طریقے کار ضرورت ہوں با جوانے دومی گپ مت رہی اشا کہ گلے میں رائز تی یہ جو گینگ وارا واجہ رول لینر جو بتگا مزمزم بس ماغتا سنگتن نام طرح بوشوں وہ سنگتو بلکہ تو زانے شتر زانے کو یہ بسانی تہا رینجر سا اصلہ عورتا ہوا شن داتا نہ صرف بسے تہا بلکہ ایدی ایمبولسن تہا سے اصلات کا گینگ وارانا دات کے آتی سندھی بدماش بتگا ڈاکو یا پٹھان بدماش بتگا تو بلوچے سے فرزندرہ ہمیں گینگ وارا استعمال کو تاگو اور کراچی تو تہا میں مسئلہ سے کلو نیا
मैं मसला मरूची हम पाकिस्तान है भले औदा बलूच और से जो कल्लुआनी के मेड़ने के महाजरनी मेड़न के तहा सिंधिया फायदा जिसको पठाना फायदा जिसको बलूचर और रसच्चे मंशियात आणि लोग बुंदे बितंगो आणि सियासी तोराई रसे में बिल्कुल जाले जो अमल जो पीपल्स पार्टी सिंधिया को और दिगे से गैंगवारा जो रेंजर से शिकल तहा को कसे दिगे गुटका या पठाना को मची ली मार्केट वाजा बलूचनी में ये ऐसे इलाका है औदे कारोबार कई दस्ते हैं सिंधी दस्ते हैं या पश्तून है तई करा चीज पश्नकबता और तो गुशों क्या गैंग वाला से आओ रहमान वक्ते के आखिरी वादा कि त्रोचजा के अलास्कन के निम का रोगा बिगो चेयरमैन गुलाम मोहम्मद बदौलता अद्रोचजा ग्रेजुअली यलतेगा रो उड़ा नतीजा क्षेत्र के चेयरमैन गुलाम मोहम्मद शहादतन पद उड़ा आइए भी अशर नशरा कनगो राई तहा वत आइए मर्दम गुन बगो और मंतर एक कर गुशम मर्ची से मंतर इदा स्पेस ता गुश गया कि बिलावल हाउस तवार कने बीगो रहमाना बिलावल हाउस तवार कने बीगो और अमूदा नहता भी इशारा से हैंडओवर कना ये चौधरी के असलम बीगो इसी हवाला कना टारगेट भी शर खुशी गए चेके ये अस्ते पीपल्स पार्टी अरा इन बेगा नैलिगो रेजिस्ट कनगा बीगो रहमान और ये बाज जो सरकार कारवा खासकर बलूचना मंशता से खाली सरकार खाली पाकिस्तान ने भी को इदा ईरान हम अवार भी को यादर ईरान और पाकिस्तान दो ने कोशिश कंगा बा के कराची या कुजम हम अंदो तमक भी को बलूचना से मंशते आमाज करने गए तो ये रेजिस्ट कन गया रहमान वक्त आतिमा रेजिस्ट कनगा भी तो इदा ये जनक भी को सही है तो आइए चरण वक्त तो उजैर आएगा तो बेचार और बलूचनी लुगानी बुन देगा बेचार बलूच एरिया तह के पॉलिटिकल हवाले से बाजे कार बेगा भी आ कारे तह से रिकावट अदरो 15 तो बेचार को अत्ता के तवार ऑफिस से बुन दे गए तो गुड़ा ये द्रो चीज जो पाकिस्तान का ईरान का और ये गैंग वार बर्तो टूल इस्तेमाल बा इशा मच्ची वड़ा शर को शिगो और महाजरन सर गोली लाने ये मैं कार नया जो कोता आया महाजरन ने उलझनते ये गलती अमला जो बलूचना से महाजरन गुना से नफरत और आयु मेडन को ये कन नलुट का महाजर ती से नेचुरल अलाइज तो हमें बाबता मनी से एक डिबेट भी को कई गुना आजी गुना आजी मन्नत को गप्परा आजी को बिल्कुल गप सही है आजीवत भी गुशों के ये नेचुरल अलाइज है कराची ता बादशे के शंता शोर मान कने शोर देख बीबी को तो मारा अमा कार किन गए के आकारा मर्ची के आबाद किन गए आम अंचे वड़े मारा कार किन लुटियो के मास मैं तवार अगर कहता हूँ या चीजें कहता हूँ मारा मर्दुम मगन दी बोले मैं कारा बिगन दी को तो मैं ये हमें चीजा कुछ नहीं कवरेज ऐसा नहीं कवरेज करना बेचार तई गुना सिंध हुकूमत सिंधी वडेरा ठीक है ये जो नस्ल फरस्त जो सोच मर्दुमा तई उन चुने गेम लैब के नहीं कम गौर का तो बनी अबरा तकरीबन मन ने अमिका बलोच इलाके जो कदीम इलाके अंचे इलाके तो का बल्कि 65 साल पुराने मस्जिद बाकायदा तारीख लिख के तंगा 600 साल पुराने अंचे 1000 साल पुराने कब्रस्तान हस्ता 1200 साल पुराने 1300 साल बलोच कोई शक नहीं बलोच वारिस है ना ये शायर रंदा द्रो जो हस्ते अतका पनागीर बीतका मर्ची आलमी यतीम का ना जोड़ बीता हमें सिंध हुकूमत हमें पीपल्स पार्टी जो बलोचार एक नेम के तो सही उससे गैंगवार मैंगवार ये पैदा कर दे मर्दों बीतेगा मुत्तहदा है गुना जंग बिगर बिदार मुत्तहदा सत्यानाश के नेगे तो कहीं नहीं गैंगवार है दस्तमान बीता ना ईरान जैसी पुलिस ऑपरेशन इधर रंदे कहानियां अल्लाह के आईनी मर्दमाना अदालता पेश के नक बीता मैं बिल्ली गैंगवारी सही भले बैसियत कौम पर 17 साल 18 साल नौजवान मारवाए अदालत फेक इनकाउंटर कनेक बीतेगा जनक बीतेगा शहीद कनेक बीतेगा ठीक है नौजवान ही बचे जो कम भटकतेगा बीतेगा कसे आशिक माइंड है मर्दुम बीता कसे जो हस्ते बेरोजगार बीता कसे पढ़ा लिख के संगते बीता जो हस्ते बेरोजगारी वजह कसी चे बाजे वजूहत बीतेगा ना तो ये चीज़ वजाने तो आ सोचना बड़ा गैंग वाले रस्ते तो का इस्तेमाल बीतेगा
پتہ ہما مردمانی کرمنل ریکارڈ بھی نہ بیتاڑے مارا ہمیں ابر سر افسوس بھی یکی بھی کرمنل بھی جو یہ ریکارڈ بھی جیل کاٹی پیشاور مجرم میں بھی یا کنچے مرد میں 17-18 سال نوجوان جو یہ کرمنل ریکارڈ نے فرسٹ ٹائم جو ہستے یہ چیزیں کو لاتے انچے بھی دیستے گا ہما جو گوشت کنے تو ہما چا پانی نہ گوشا چا بروک انچے مردم جو بلوچ بیتنگا کسانے ونڈو آ جانک بیتنگا بلے مہاجرانی 20 قتل 30 قتل ہائی فائی ٹارگٹ کلر عدالتانی تو کا پیش کنک بیتنگا ہمیں پیپلز پارٹی کے دور حکومت تو کا بلے بلوچانی کو نہ چے بیتا تی دے میں 2 مہینے کا تئی کنے قدیم علاقے جو مترساری ہے گو 500 سال 1000 سال مختلف ایریا ہستا آو دا جو ہستے جو ہم یاد ہماری یہ کوشش ہے چوہ بلوچ ہزاروں سال اچھے رشتہ ہوتا آ علاقہ روچ مرچی تک لیز نے ہمیں سندھ حکومت جو ہستے تی علاقے نا پروش گئی ملی رے تو کے قدیم گوٹانا اور علاقے شہر ہے بچا ٹھیک ہے شہر ہے بچا انچے پندل ساز گئی ترارا دور کرنے کی کوشش کر گئی حالانکہ ہمیں ماجر جو ذک تک جو غیر قانونی آبادیاں ہیں نہیں انچی جاگیا نا بلے آودہ کا سے چم ماں کو نگا بلے ہمیں قدیم بلوچانی گنا ظلم بھی گئے تو ادا بیچار جو سامراج پالیسی ہے پتہ ہمیں سندھی وڈیرا جو استے تئی گنا چی کار کھن گیا ابھی پیپلز پارٹی بھی پتہ ہمیں جو ذک تک ٹول پلازا ہے تو کا وتی کلا وتی اجرا بیگے تو کا وہاں کو تے کراچی ٹول پلازا شہر ہے تو کا انٹر بیتنگا تھوڑس لرز بیتنگا بالکل ارچ وڑ شانی کو مکو تگی بلے پدچے بیتا ہمیں بلوچانا استعمال کرنا انتگا ہمیں بلوچ کو شار انتگا ہمیں بلوچان علاقات کا منشیات عام کنک بیتا ہمیں گینگوار فالا ایک بیتنگا روز مرچی تک بلوچ استحصال بھی گئے شرے سے شرے نوجوان ہستا یار اپنا غلام جان ٹھیک ہے بعضی چیزاں جو یا محروم علاقہ آڑے میں گندگی ہے شکارا بعضی چیزاں کوئی ایسا کچھ ہی تئی عشقہ آخری ابرا نہیں آخری ابرا تو من عشقہ سنگت نہیں جو اس نے ماں پتا چار گئے نوٹ کریں گے نہیں شین تو کا چھ مسئلہ ہے پتہ ہے نہیں یہ سبب چیا نہیں ماں نہیں نوٹ کریں گے نہیں غور کریں گے نہیں میں سمجھا پیدا کہی کہ اس ہندی ہمیں کوشش گیا کہ پتہ نہیں مارا جو کراچی ہے بنیادی وارث سے مارا چھ گوشنیاں پتہ ہے ایرانی ٹھیک ہے نہیں مارا ایرانی یہ لقب دیکھ بھی گئے کہ نہیں ہمارا ایران چیت کے آباد بیتتے کے مردم اور جو ہستے کی سندھ تو کہ بلوچ جو ہستے ملاتے زرد بلوچ یہ آواز نہیں چست بھی گئے نا لیکن میں وتی نزوری بیتنگا میں بلوچستان حکومت نزوری بیتنگا کہ ماں اینچی دوری یہ کتا چاہے پنجاب پہ بلوچ بھی پانچو سندھ بلوچ بھی پان نہیں چلو دیر آئے درست ہے نہیں کراچی جو ہستے شروع آچے کراچی دل بلوچستان ہے انہا ڈڑکی کراچی بلوچ سیاست مرکز بیتا ارچ دورے تو کا بلوچ سیاست پروان چڑھتا انگوچے نا کراچی اچے کوئی شک نہیں ابرے تو کا ارچ راشون جو ہستے عمودات کا عمودہ نشتہ عمودہ بعض معاملات جلسہ جل ارچ حوالے اچے تو گوشت کنے یعنی مسلح بھی معاملات ہیں بعض انچے ابرا ہم گوشت نکنا تو یعنی ارچ جگہ کراچی ہے تو گوتی باز بنے رول ہے ہستے ہمیں دیوار ہے تو کا لگائیں گے واسطہ مرچی تو NIC ہے بلائیں گا رو کراچی بلوچ آئین ہمیں سوال کرنے بھی تو ایرانی ہے یعنی انچے تی گنا سوال جواب بھی گئی اما بنیادی وارثانی گنا کہہ کن گئی امی سندھی نسل فرست کن گئے تی گنا ای سوالانا ترارا انچوش یعنی دیوالے گنا جام کن گئے ترارا انچوش کن گئے یعنی تو جاچی بزن بے تی علاقہ جو ہستے لیز نبی گیا کسانی معاملہ تو جیلا نہ بند بھی گئے علاقات کا منشیات ہے پتہ نام یہ گینگوار انی ایک نوکی چیزیں چسپ بیتا بلوچانا گرک بھی گئے BLF ہے نام اسرا BLA نام اسرا بلوچ آبادی نہیں تو کئی بڑے آپریشن بھی گیا نوجوان بچے کم جو کسی موبائلہ چاہیے کہ سر مچار یہ فوٹو در کے بلوچستان جنڈا در کے تو یہ سر ٹک کیس بھی کہ BLA BLF دہشت گرد یہ بڑے کہانی بھی گیا ہمیں سندھی ترارا دیوار ہے ہمیں کراچی جوان تو یہ چیزاں نہ بیچار سنگت کئے لیب کن گئی تو ہے نا مظلوم کو شکشت کا یک تب کئے ہستے ذک تک تو مشانی آبارش کو تم پریشان بھی تا کہ شانی تو کا امکا نفاذ ہستے امکا جو ہستے پشتو پروش ہستے یار نے ہما تو ہستا مائے مارا چھے 4-10 دیمیا ٹھیک ہے یہ پروکسی تیری کی کوئی شک نہیں شیئے تو کئی دستہ استعمال بھی گیا کئی دستہ لیب کرنے گیا دروز آن گیا نیشانہ بلے نی تئی گونا پتہ ہے شانی رویہ چاہیے یڑے ہما جو پنجابی تی دشمنی تو آئی گونا رویہ چاہیے اور منی گونا رویہ چاہیے من ارچ وعدہ تئی واسطہ جنگ کتا جدل کتا تئی وطن دی دھرتی من دفاع کتا
وتی دھرتی فیل کو یار تو چیز کو بلے منانا چاہیے بھی گیا یہ چیزاں نا تو اپنا غلام جان بچار ٹھیک ہے نا تئی گنا آستے آستے جو ہم لیب قرار کرنے گیا چاہے این آئی سی معاملہ بھی یا تی آبادی بھی ہم لیز آئینی مسئلہ بھی یا تی ادھر نوکری مسئلہ بھی تی گینگوار بھی تی منشیات بھی اور کسانی معاملات سر تئی گنا چھ بڑے رویہ کنک بھی گئے تئی گنا باقاعدہ تعصب کنک بھی گئے چیا کہ تو بلوچستان گنا پرچہ جوڑتے گئے تو پرچہ وتی بلوچ بھی گئے صرف فخر کے تو پرچہ سندھی جو تو یعنی کراچی سندھ تو پرچہ سندھ گنا تو مخلص نہ ہے تو پرچہ بلوچستان گنا بلوچ قوم گنا مخلص ہے یہ سسا دیکھ بھی گئے بھائی تو وہ تعود مردوں میں تو ارد گردہ نظر دوڑائیں معلومات بھی کہاں تو درو چیز معلوم ملنا جی آؤ جی آؤ غلام جان دور جی براسما غلام جان توار ایسٹی کرا بالکل صحیح ہے بالکل صحیح ہے ایتیگا بالکل صحیح ہے بھلے ایشی صوب زانے کے صوب چیا یہ اسلامہ گنایا کہ جو مانی پشتا رواں پتہ کسے براسدار گری گو بچا غوث بخش بزنجو ڈاکٹر ہائی یا یہ وڑے بازے کسبتگاں آیا آج سمجھنا تھا یکما رومانسزم میں یہ حالت بتا کہ ماسکو تہا برف باری بتا مردوں میں جیکٹ گرا ہوتا ہوں کہ ماسکو تہا سے برف باری بہ گئے ماسکو تہا برف باری بہ گئے تو رومانسزم میں یہ شکار ہے تو آئیے فائدہ چسکو پیپلز پارٹیا دلا تیر بجا اللہ یہ دشمن آتے یہ بڑے کیسٹ اللہ پدم تقریباً سیاست یا سیاستی ذات نا دو رومانسزم یعنی کہ پورے آبادی ارا تو ایک رومانسزم میں سے شکار بےبنا نگوں شعوراں چی تو ہاری بکنے کوسچن کنے سوال کنے گا تو سے یکما تو انچک ماحول کریٹ بکا کہ بجارو والے ارا تو ایک سوال کت مکنے گڑ تو تیسی جو سیاسی زان تی کجا روتے کو کراچی تہا بلوچ سیاستان چی بیگانہ کنگے تہا مودا کے تیسے 15 سالستا تیسے پیوس پارٹیا یہ 15 سال بیتا پاکستان ہے پاکستانہ خالی یہ نا پاکستانہ تیسے ون یونٹ جنگا چی پیش وقت کے سے مطلب برانگو 1947 میر احمد یار خان وتی درو لیز کتگین زمینہ کے علاقہ نہ کے سے لوٹی کو پاکستان چے کا پاکستان الٹا یہ کہا کہ ترا اللہ کیسے پیغام رادا کو کہ تو منی تا مرج بھی کو وجہ چی بھی کو مرچ کن گے جگہ وجہ تکرہ فوج نبی کو اور آواتی فوجی زحمتہ سے آوارے ادامہ تردگی چیزیں طرح وشنگو تاریخی حقیقتہ اگر کسی براسے کر یہ سوچ کہاں کہ ہندوستان یہ دوست ہیں تو یاد بدرگوں عملاً یہ گندگ بالکل اتکبتا یہ بالکل تی تجربہ تاہتی اتکا کہ نہ ہندوستان تی دوست ہے نہ ایران تی دوست ہے نہ افغانستان اگر افغانستان تی دوست بھی تگوں تو آغا عبدالکریم خالدہ سودنچی نتکگا جبکہ اما افغانستان واسطہ بلوچستان مرچی کے قبضہ بچو تقسیم بچو تو آئیے مصر ذمہ دار مشاہ کہ خان میراب خانہ وطی بلوچستان سرا انگریز آئے گا یہ خاطرہ نیشت کو کہ افغانستان سر کا حملہ ور مبی کو آتی افغانستان دفاع کے بلوچہ خود کو مرچی رزلٹ طرح ملنے کے رسی ہیں واجہ چاہے تیسے ایرانی ببا چاہے عرب ببا چاہے انگریز بھی گو چاہے تیسے سندھی بھی پنجابی بھی گو پشتون بھی یا ہندوستانی بھی کسی تی دوست نیست کو ترارا وط و ترا یک طاقت جوڑ کنی گی ہے ترا اما کار کنی گی ہے موشا کر کے اسرائیل کتا یار ترا دوزی کنگی دوزی بکا ہوتی قوم خاطرہ بلے شعوری والا سرا رومانسزم میں شکار میں بھی گوں وجہ سائنٹیفک طریقہ سے ترا درو فیلڈ ہوتے زیری گیا یہ بعض بلائیں جنگ ہے اشیاء تو خلی یک فیلڈ تا تو مدد نکنے اشیاء طرح سے پروپیگنڈا اوالا سے طرح مڑی گئی ہیں طرح تعلیمی شعبہ طرح مڑی گئی ہیں طرح سے طرح سماجی طرح سے صنعتی ہر حوالے سرا
सरा ये जंग मिड़ी की वजह गुणा तौर ये जंगा कटित करने को तई मर्ची डेमोग्राफिक चेंजिंग एक का कराची ता भी ता हमारा डेमोग्राफिक चेंजिंग से क्वेटा ता हम भी तंगो 73 वजह चिया ये वजह चिया के से बाबा अकबर खान बुकटी से समद खान से खिलाफ शोगो ये मेन वजह शाह और हमें चीजें बाबता से बाजे ती से हकीम लड़ी हम कब का कि माँ दा मिलेगा बितगेंगो और आउदा में जमीन सरा से पश्तून कब्जा करने का बितगा और खाली ये ना रिसोर्सेस से सरा तो वजह इधर कस्से ती दोस्त ने ये चीज़ तो बिजाने को भले तरीके कार्य सर मतलब कुशोंगो मारा वती कौमे तहा ये समझ देगी कि ती दा कसे दोस्त ने निस्तुगो और अमुदा के तो ये गप्पे को ना के तरह बलूचरा कराची बलूचरा या सिंधे बलूचरा ये कुछ भी को या बलूचिस्तान बलूचरा हम ये कुछ भी को कि तो ईरान चत के वजह ईरान लफ्ज ईरान 1935 के बाजे उषा के 1927 के बाजे उषा 1935 के चलो 1927 हम सरपत बीबी को तो बलूचिस्तान तो आइंचे पेश तो मगद तारीखी हवाले से आई हकीकत तो बस कौन है ना बलोच कौम और बलूचिस्तान हकीकत तो हजारों साल है गए तो सिंधी वक्त ये जो गुशे ये मां अल्ताफ हुसैन गप्पा के कराची बलूच जुस्ते आ ईरानी ईराना चतका वक्त सिंधी के गपका गुड़ा हमें कराची बाबता हमें एमक्यू में ये गुशको ना ये तो बलूचिस्तानी हिस्सा बीतता को पलटी हुआ ना वती मुफादे वास्ता ये द्रोग बंदी को अरे माँ गुशा अगर खुदा कसमे मना रब कसमे अगर वती मुफादे वास्ता इशान रब्बी बाकन बीबी ना वती माँ तो वारे में गप्पा नगना माँ तो वारे गप्पा नगना कायनत बनाने वाला से रब्बे हम इशान बाकन बीबी ना वती मुफादे वास्ता ये रब्बारा हम बाकना तो बलूचे कली गप्पा करने को ये अमा खंजीरा ईशान गुना बे तो से ईशान सर अतबार को नगने भले तरीके कार मैं ब्रास मैं हमें कुछ तरीके कार तो अंचू बिका के तो आइए था हमें चीज़ें इंजेक्ट बिकांगो ना तरीके कार चाहिए ना तो उसे के क्लेम याला दे वेस्ट बैंक के सही है माँ कदी को तर क्लेम याल बितो को माँ को वजह उसे का ना यार तो आबरे जन चमेता अरे जाकर यार तो के ये अबर तो कुछ माँ उसे तरीके कार माँ मोशे वजह तरीके कार शपी बर्फती कर रहा ये वर्ड खाने की नहीं तो हमें क्या बढ़ जा नूरी बेचा माँ हमें स्पेसे ता मतलब बाजरिंदा गुस्ताओं एदाती कसे दोस्त ने हमें स्पेसे ता तरह ये हम गुस्ता और अरण्य सारी हम गुस्ता के बदीन तो ची गुस्ता ना गुस्ता आदि चीज़ भले इशन के तो ये अबर पर्चे करने गए थे कि वेस्ट बैंक के क्लेम मखने माँ कदी को के वेस्ट बैंक के क्लेम मखने को क्लेम बेका भले क्लेम करने के ये तरीका नहीं को कि तो वतारा से तरीका आयने जवाब तो मदे ना तो आयने चीज जवाब देखो कि बेचारे बनो चीज जवाब खिलाफा बेचा तो वत कुछ के आप प्रोफेसिया बेचा मनी ब्रास कपा सरपत बिगो मातर को मना बिल मना मातर कुछ ना तो के वत चीज मनने के आप प्रोफेसिया आसे सिंधियन को ना हम असे मुखलिस ने बड़ा वक्त के आप प्रोफेसिया तो प्रोफेसी वास्ता आप बलूच खिलाफा सिंधी गुना से मिडन के शिकना जोत करने को मतलब बलूच रहा उधर उलझाने की कोशिश करना तो आयरा जवाज मदे ना मां ये गुस्सा के आयर तो बहुत जवाज मदे मां सिंपली क्लेम करने गाऊं ना वो की तारीखी जमीन बलूच है मां की क्लेम करने गाऊं तो उसे के तरीका ही नहीं सही है पता तो उसे के बाबा तो होती जुबान होते हैं प्रोक्सियां यार गुलाम तई अबरान दरमियान तजाद चाकर मन समझाए ना गुलाम मारा एक अबरे ना बेचार गुलाम एक अबरे नोट करने गौर करने को अबरे मीडिया है तो का इंडियन यूट्यूबर जो अस्ता जो है जो चैनल वगैरह अस्ता आउदा क्या इंटरव्यू दे गई आई चे पेश ये अबरा ना क्या किन गई बार बार और बार मुस्तकिल तौर पर इसका तो काम आई बाबा जान तो इसका आ कहते ए गप्पा ना कहा तई अमा सरजमीन सरा तई कह तई वदानियत सरा जो से हमला कर गई ताकि रह गए पंजगूर तक ठीक है ये हमलावर बितगा लट वार्ता बकायदा राय सारिस ठीक है बकायदा जंग है तो का जनगम बिता ठीक है ये तारीख अस्ते ठीक है निमरोजा चे जो बलोच लश्कर अतका बिता के चे मुकामा जो ये जंग बिता ठीक है ईशानी मर्दुम चचना में तो का भी ईशानी अस्ते देखिए किताबन तो का तरह मिल ली
ये बाकायदा जनक बीतगा यानी पूरा फौज तबाह कनक बीता ठीक है लट जैक बीतगा ताचेनक बीतगा कब्जा मब्जा दरो अट्टायनक बीतगा यानी पदा सिकंदर दौर भी या तई ये जो अस्ते अमा अशोका ठीक है अमा जो बीता ये पिते नाम वश्य ने करके तई चंद्रगुप्त मौर्य ठीक है इसी दौरा भी जो अस्ते कब्जा करने भी बलुचिस्तान अरबे दौरा हम कब्जा करने भी इस आसानी यानी दौरा कब्जा करने भी गुड़ा चे बलुचिस्तान चांदी पतेगी तो बेचार क्लेम ठीक है यक्की भी तेईस जेनियन सरजमीन भी तो सर क्लेम को कहने यक्की भी कब्जा तो तुर्किया नहीं कब्जा विचार तो रोमन एम्पायर कब्जे आना विचार तो इस्लामी एम्पायर कब्जे आना विचार ये तुर्की उस्मानियन जो बितेगा कोई कम बितेगा चिक्का तक शानी जो अस्ते ना चीज सरा जो अस्ते सह बरे आजमानी सरा शानी कब्जा बीता चिक्का मुल्क का सरा कब्जा बीता 7 साल जो शानी मुआयदा अनि खत्म भी गए ठीक है इन्हीं तो बसम क्या कुछ पे मैं तो कभी के शाना पदा हमा इलाका रसा शानी सरा पते मिरास बीतेगा देख रहे हैं सरजमीन सरा हमला को था अंचू बलूचिस्तान है तो का कब्जा बीता दो चीज बीतेगा लट देख बीता कब्जा लास बीता इन कन गए आ क्लेम ठीक है नहीं मनी एक जेनियन क्लेम अस्ते मनी निशानी मौजूदा मनी बाकियात मौजूदा लाटकाना नाम कोन्ने नाम चांडी का बिता ये तई जो अस्ते एतिकान गड़े ये जेकपा बाश कंबर शादात ये कश्मीर जो मेला के बलूचानी इसे कोन्ने नाम बोले दा बिता तो इन्हीं तई पुराने नाम भी मौजूद है तई आबादी हम मौजूद है इसी मर्ची एक निशानी मौजूद नहीं इसे क्लेमा बेचारे कब्जा गिर बितगा अगर तो ई बुनियाद सर चारे ठीक है पदा गुरु तई एक जेनियन क्लेम है तो पर्चा तुरसगा एक किए जो हस्ते हम मन गढ़त बकवास का मीडिया तो का कहते तई वदानियत सरा अमला का तो ये बावजूद तो ये जवाब न देगा इतनी निजोरी है ठीक है बायदे तो जो हस्ते ये चीजें सरा बिल्कुल वाजे भी क्लियर भी सियासी तौर पर जो ग्राउंड है तो का मिक्का या डायस्पोरा है तो का कम से कम देखिए चिबितना का भाई एक अमावड़े देम अमावड़े शामात अंची जवाब देख भी भरपूर जवाब देख भी कि आइंदा सदरंदा सोच फिक्र भी का तई जो जेनियन क्लेम हस्ते तो आइए सरा तो बकायदा आ तरह काउंटर किनगे वास्ता ती दफे बंद किनगे वास्ता के शाना अंदाजा हस्ते कि बलूच क्लेम कुछ हम जा गए तो कास्ते बलूच तारीखी सरजमीन है जेकपाबाद भी तो ये शिकारपुर भी ये दादू इलाके ठीक है कश्मीर कंबर शादात कोट कराची इतनी सरजमीन है ठीक है तो ये बाउंड है भले आ तरह काउंटर किनगे वास्ता तरह अंचुश जोस्ते दीवारें गुना लगाने की कोशिश करेंगे कि तो खामोश भी बे तो ये चाबर को थमकने यानी तरारा ब्लैकमेल कर गई भाई तई करा दलाइल हस्ता अगर बांदा रुच मतलब निंदी अबरी भी तारीखी मनाजरा भी ये तो का ही जो हस्ते ये शिकस्त वरा कोई शक नहीं अबरे तो का ना भले मर्ची कह तराची ज्यादा जो सिफावर है तो का गिंदक पिता कई तरारा जाल जन गए अर जा गया तई वदानियत सरा मुला गिन गए बोले तो खामोश है अबर नी ई भी गए बायदे तो वती स्टैंड अप विजीर तो वाजे क्लियर अबर भी का अगर तो वाजे क्लियर अबर कोत भी नखने भले मन नहीं मन यक भी रहनुमाई नहीं वरना तो मारा गेंद खाया कह रही अर्ची वती अना फरस्ती तो को जो वती मस्जिद जोड़ को तक चकवाम भी तंजीम भी आजादी पसंद में यकिए नेमगा चेबी मजमती बयान नहीं के ये जो अस्ते मन गड़क प्रोपेगंडियारा कंडेम बिका मजम्मत बिका ये भले मनाई गुड़ा आई रहे शे मिली आचारी वाकई भाई मनी क्लेम ओरिजिनल है मनी क्लेम जेनियन है के बलोच मौजूद है हकस्से जो अस्ते मजम्मती बयान तक न दे गए गुड़ा मची भी समझे शियारा निजूरी भी समझे ची भी समझे शियारा या बलोच यारा बलोच दानिशमंदी भी समझे बलोच बास दूर चाह गई बलोच उश्तरे सवारी किन गई इच्छी है भाई तुम्हारा को मैं समझा तो बे बाबा जाए ले मर्द में मारा सरपदी तो बेदम ची मसला है भाई जियो ना पता गुलाम गोड़ संगत कहाँ है गुशन शुमाई क्लेम मखने इसी तरीका कार अलग वजह विच चाकर तो वती लफ्जा मंदा बंदे को मासी अपना खुद का क्लेम मका जग गप्पा गुजर चाकर जन गप्पा गुजर गुलाम तो अबर को चाकर जन गप्पा गुजर या अबरिया चाकर जन गप्पा गुजर तो अबरिया चाकर तो अबरिया बिल ना यार गुलाम तो यार होस्ट की तो ना ओस्ट जाहिर
وقت اور درائن تھی مت ہوا ور نکھنے ماو انسان گمارا دومن ٹاورا ول منو امی وشکام غلام شوم ور سنگت کھائیں وشک کلیما ای طریقہ نبی ای طریقہ بھی مارا ما طریقہ سمجھائیں گے کہ ما کجام طریقہ کلیم بکھنا نا صحیح ہے پدا کائے تو امی اورا جانے کہ سندھیاں تی دشمن جوڑ بھی پلان بھی یار ما یہ چیز اچھی ہے تو سنگ سندھی میں دشمن جوڑ بن صحیح ہے بشار ویسٹ بینک آو آسم بلوچانی ہے جغرافی حوالے تاریخی حوالے آرے صاحب بلوچانی ہے نو سوال اشین پرچم آج اس نے آئی کلیما مکھنا یہ آتر مکھنا کہ شپی برفت گو مظہر بھی یا جس سے اما چار سندھی اما ادیب استا سندھی ادیب عربات داگ پنجابی آوار بتگا آئیں بلوچ تاریخ ماس کتا آئیں جس سے بلوچ دشمنی کتا یہ ابرو من نظر تو مننے اگر نہ مننے کہ سندھی بابت مت ساریہ کو وجہ سندھی بلوچ دوست نے اگر دوست نے انگر سوال اشین نا پرچا گڑا ما کلیم ماتر ساریہ گوشت بچا ماتر ساریہ گوشت منی براس کے سندھی اور یا تی کشوکرا مکر قوم مشکل تو وتی ابر پرو بیچار گپ پدا منا گڑ دوبارہ گپ دورائیں بیچار گپا گوشت کہ تو وش چاگر طریقہ جان تو چیز یہ عمودت تے نا اچھو کے طریقہ کمبر جانے گپی کو کہ تو زی عمودت تے گڑا تو اس کے امی گپ غلام وقتے کے تو وقتی انٹرنیشنل میڈیا منتری تھا کہ تو ختم گپے کن بتے گئے نا تو یار برفتر ہمیں بوشتے تو انٹرنیشنل میڈیا تھا تو وقتی بلوچستان بات تو غلام بلوچستان سوال تھا کو تو تو کلیم سرپند کریں کو گے تو مسئلہ ہے من سوال اشاہ بیچار کہ گپا طریقہ گوشت چیئے کجام طریقہ بلوچ کلیم بکرنا صحیح تو وش ارے طریقہ بیچار یہ نہیں گپا من بیچار گپا من کلمہ بابت سے گپ کرنا چاہیے ساری مطلب یہ کچھ گیا کہ زی کے برفت نشت کا برفتر تو بوشے وجہ تو انٹرنیشنل میڈیا تھا کہ تو گپ کنگے تھے ترا بلوچستان سرا کلم کنگے ضرور چیک کب تک ہوں تو ہمیں گپ اودا چس بکتے ہوں کہ بابا تو بلوچستان سرا کلیم تو کوتا پرچا جبکہ من در اگر پورے سندھ سر کلیم بکنا ہوں میں کلیم کت کنا منی وجہ سے کلیم تو کت کنے کلیم تو یہ واسا خود کنے گو کہ تی تاریخی یہ سرزمین یہ وڑا دیکھ بیتگا کہ انگریز عرب پٹے سر دیکھ بیتگا یہ ایک آفیشل طریقہ ہے جو بلوچستان اور برطانیہ ان کے برٹش انڈیا کو نے بیتا تھی برطانیہ سے ذمہ دار ہے بلوچستان سے ذمہ دار ہے سندھارا مرچی کر گنا تو یہ ذمہ دار پاکستان ہے اور پنجاب ہے طریقہ چیئے نا تو طریقہ وہ کہ کجام طریقہ بلوچ بکا گوڑا واجہ ترہ کلیم طریقہ چیئے بیچار گپا گوجا چاکر جان تو اسے کلیم گوڑا تو یہ تاریخی پس منظر سر بیار کو یہ کہ بابا یہ انگریزر گپا گوشا گوڑا گپا کرنگا بیلنا یا تی ہمیں چیز خراب ہے نا تو گپا منی براس تو گپا کنگا نہیں لے تو لکما کنے کو بیچار تی تاریخی پس منظر تی ایشے کہ بلوچستان ایز آفیشلی دومی اسٹیٹ رہا یعنی کہ برٹش انڈیا رہا یہ تاریخی طورہ یہ سے نبشتے یہ اسی ڈاکومنٹڈ یہ چیزاں کہ بابا یہ علاقہ آفیشلی بلوچستان ہے یہ کراچی بغیر کشمیر سودی یہ بلوچستان ہے اور سندھیا یہ باور کنگ بیبی کو برفتر ہم باور کنگ بیبی کو بابا اسی طرح کلیم آفیشل ہے یہ بلوچستان اور برٹش انڈیا میں نے ابھی تک ہوں طریقہ چیئے تو طریقہ انگا نا اچھا گپا گوجا گپا طریقے کا مطلب شاہو چے طریقے کارے سندارا یہ واسه کبھی کو چے کہ پاکستان گنا تیس غلام مرتضی سید تی جینا جو سندھ تہا بیتا اور تی بھٹو ایشا بلوچ قوم گنا یہ چیز کوتا ہوں یہ ظلم کوتا ہوں اس طرح کہ بلوچستان را یہ واپس دیکھ نبیت کا ماں یہ سرزمین سر دستبردار نہیں نہ مائشی سر دستبردار ہے نہ ہلمند سرائے سر دستبردار ہے بلے تاریخی پس منظر تو یہ بگوش نا اور تو برا یہ بھی جو کو ہوتا کہ بابا انٹرنیشنل میڈیا طرح خیال نہیں نا صحیح آتا پنجگورہ کلیم کریں گا صحیح ہے تو چیوش بس بیچار چاگر تو چاگر تو چیکن گئے تو اصلا تو یہ گفتنے بلوچی تو یہ کر گئے کہ برفتا سے یا سندھی سے پنجگور تک سے کلیم کتا کو ارے کلیم اب 70 پہ کہوں کلیم 70 پہ کہوں بھلے ترا وتی گپ کنگی نا ترا وتی گپ کنگی ترا یہ گپ تو کنگی غلط تیر کتا تو کیا ور صحیح ہے مانگو کہ ویسٹ بینک یہ تیوگا علاقہ برٹشہ جس نے باہر ارے ویسٹ بینک تو ویسٹ بینک اور ساؤتھ بینک کا تو ہلتے نا
तो वेस्ट बैंक साउथ बैंक का तो यल्द है मनी जान मंगो गोशदार ना औरा गोशदार मंगो वेस्ट बैंक की थी इलाका बलूचे उतगा इंग्रेज बाहर बैंक उतगा तो जो सिंह अवर ना मन तो गुशे तो के चाकर अरे बाबा इंग्रेज बार बैंक बेचार इंग्रेज बार बंग साहब होती जगह ये खानो कलात है और ब्रिटिश इंडिया है, ये बलूचिस्तान है और ब्रिटिश इंडिया में ना ये एग्रीमेंट भी तक ये पट्टा सा देख भी और 1935 का कोयटा हम पट्टा देख भी और इसी खिलाफा से ये तारीखी वाक़े हैं इसी खिलाफा से यूसुफ अजीज मक्सी हम रोते को बाबा इकरामका मंत्र या अब्रिकैन ये द्रांचस बुतगा ब्रिटिश ऑक्युपेशन अच रंद ना वाद मेराब खान के गुम ब्रिटिश बर्तानिया जंग का 40 के बलूचे के बॉर्डर लाइन बा अलग बा रंदा के ब्रिटिश कब्जा था बलूचिस्तान के जाहिर वती हिसाब एक बादशाहीर का वती तबे कारका ना संगत खान मेहराब खाना चे रंद हम असे ना खान मेहराब खाना चे रंद हम असे ब्रिटिश से बिल्कुल ज़ैर तसल्लुत बलूचिस्तान आवड़ा नहीं तो बलूचिस्तान वती से हक के हाकमियत बाजा के कमजोर भी को भले आवड़ा के ऑक्युपेशन तो गोशे को ना बिल्कुल आवड़ा ऑक्युपाइड नबी को बलूचिस्तान केंचो हिंदुस्तान बिता भी को बात मुख्तलिफ हैं बलूचिस्तान सरा ऑक्युपेशन इंग्रेज से एग्रीमेंट से जरिए चेका चेके आ सरपत भी को बलूचिस्तान सरा मन से उनके ब्रिटिश इंडिया कब्जा कुत नका आइए एक्सेस लूटी को तीसरे अफगानिस्तान सरहद तक आइए एक्सेस लूट के खातर आसे में एक्सेस लूट का भी को मेरा अहमद यार खान ने गलती ये भी को कि 1935 क्वेटा नोश की बाजें जो अफगानिस्तान को जो इलाका था आइने पट्टासल था बड़ा आई तो ची भी को बड़ा हमें अंग्रेज पता से तो ये बाजे इलाके ना फॉरवर्ड पॉलिसी नामे सरा अफगानिस्तान तो मर्ज कंगो चे खातरा ये खातरा के बतौर रिश्वत बलूच इलाका ने देख भी को के तारीखी हवाले यल देना किसी बुते छीने बुता बड़ा वाकई तारीखी वजह तो तारीखी क्लेम करने के वजह या कब्रे ऐसे या कब्रे बेचार मर्ची मना तरारा ये हद तक नुकसान देख भी गए वदानियत सरावा हमला भी गई दूमी ने मेगा जो मैं कौम आरा यार गमाल को तके जो कौम आरा जो उसते सिंधियत है तो का जो से कन्वर्ट करने भी गए और दूमी ने मेगा मैं मजने लासी ठीक है लासी यारा बड़ा जो उसते हम चेशा बिल्कुल वती मके बदमाशी सरा जो उसते गुशी के लासी मनी गले यानी मनी डायलेक्ट मनी फलान है मनी डिमकान है अंचे यानी बकायदा का यानी आप फ्राउड बलोच मनी बाजे लासी यानी गुना बरबिया फकरे सरा उतरा बलोच गुशी और जो उसते ये जुबान है तो का बलूची बेताशा अल्फाज मौजूद हैं इस जुबान बुनियाद सरावशी का ये जुबान तो सिंधी मिक्स है बलूची तो भी हम हंसते ना बाकी दूमी अब रिशे के आयनी असल जो अस्ते बुनियाद जो अस्ते कलमता चे अस्ते या नस्लन ओत कलमती बलोचा ए लासी अमिचो भी अस्ता ठीक है बाकी इशाना जो अस्ते मर्ची मारा चे जीर गए हमें रसबेला जो इलाका है यानी माँ इदा भी चुप पे मैं बाजे बलोच ट्राइबाना वती वता चे जोड़े ने कोशिश करेंगे इदा भी दोस्ते मैं निजूरी हस्ता मैं बाजे नाहेली तो गोश्त के ने मैं राइटरानी दोस्ते बदबख्ती गोश्त के ने यारा जो मैं वती जैनियन ट्राइब हस्ता बलोचानी बकायदा जो हस्ते लाते अंचे राइटर भी तिंगा जो गोशक बीता के भी ये व सिंधी है ये जो हस्ते पंजाबी है बरे अरब है ये हस्ते जो हस्ते बरे ची पारसी है अंचे मामलात भी एक बीत यानी मर्ची सिंधे तो को तो बुरो यानी बलोच होती जुबान चे बेगाना बीता जुबान तो जुबान है मर्चिया होती नस्ल चे बेगाना बीता मर्ची उतारा घुस गए मां वेद मन्नो का मन ब्राह्मण नस्ल बीतगा मन मराठा कसे बरी चे घुस गए कसे चे घुस गए आमा हद तक सिंधी राइटरा ना सिंधी अदीबा ना अंचुश कुशद आमे तई कौमारा जो हस्ते कुश्ता एर कुता जो हस्ते भले राइटर हस्ता इन किताब ने बचता कुता उती किताबन तो का बलोचे तारीख मस्त कुता कोई कसाने लेवल भी नहीं आपेदा मौजूद नहीं बनाए जो सिंध डिपार्टमेंट है गोना जो हस्ते सिंध बोर्ड है तो गोश्त के नहीं यारा जो मसले ओदिया नहीं सरा फायज हां ठीक है आए नहीं मसने दानिश वराना बलोचे तारीका अंचो मस्त कुता तई सोच भी नहीं शनि तोका चे इत्याद मनी बराता चम्मा पचके ने ए पंजाबी ए सिराइकी एक सिंधी ए तोका चे इत्याद एक कल में तौर पर भी तरह जन गया और वती जो हस्ते माती जो हुकूमत सिंध हुकूमत शियत रू हम तरह जन गई
तरह निज़ोर किन गया तई बाकियाता ख़त्म किन गया तई नस्ला कन्वर्ट किन गया तई इलाका बदाली है शिकारा बाज़ ये चीज़न तो कती नस्ल कुशी भी गई समझे ता उती अकला पच बिकने ता मैं दोस्त सिर्फ बलोचे से वाकस मैं दोस्त नहीं मिन्नतवार संग सरजू अतका नोके स्पीकरे वजह सरजू तो बरसने अबरका سلام واجه چون جوړه دې من توار پیدا کې जी आवाज पिता بچه شما گپ خیر جوانن تو من درست گوش داشت بله ایده یک چیز منگندگان که دو بار گپ بیگن همه بریتش بلوچستان گوشنتی همه چاغه و کویتا و ایشان این لیز لندند که پیش احمد یار خانه بریتش 211 زمین لیز کرده یکی همه بولان ریل روڈن تو دومی چاغه هیلند ایشان لیز لندن و انگریز ایشان مطابق بلوچستان من خیال بلوچستان گورنمنٹ یعنی کلاتا حدوداً ہر سال 50-55 ہزار روپیہ زمین رینٹ داتا نو ایشان ہم کہتے ہیں treaties که احمد یار خان کتاب تو که treaties هستند ادا یک چیز ما بیان لیز لندند اور شان سورنتی چکلاتند بله پیش احمد یار خان بیتند اور واحد که بلوچستان اندیپندنٹ گپ بیت یا مرجر گپ بیت ہم ای لیز لندی آیاں تو حتی احمد یار خان 1955 بریتش کورتا یک لوئر هست کمپانی پیکوکان کمپانی آئیے مدد زورید که پاکستان ہمیں لیز لند سر آره کورت ببارد که شانون ایدن که دو سه بار حبار بیت ایشیه تقریبا من همیشه لوٹت که کریکت بکنن کہ کوئٹہ مانے سے پہلے تھی کہ مشہور انگوشنتی ایک کاپیٹل بھی تھا بریٹش بلوچستان ہے بلوچنائی ہستند بلوچ لند و حتیٰ کہ سیورنتی زمین ہے ہمیشہ بلوچستان ایک خان کلات بھی تھا اور ادا پٹھانانا ادعائی نیست پچه که شالن تو پدشی برگردید به اصطلاح جنگ توس و دیگه جهان یا هزاران جنگ توس ای زمین سورنتی وحده که وطه احمد خان شاه عبدالی که زندگی بوتا یہ حیات تا شال و علاقیان میر نصیر خان نوری حاکمیت بیتا و احمد شاه عبدالی شانا مانتا نو ای وادی دموگرافیک چینج کوئٹے تا یاتا خو ای ہمیں افغانستان جنگ وجہ ہے یاتا بل دموگرافیک چینج او دے یاتا بل ہنگات ایدا چیز زمین اوغان زمین گو بلوچستان ہو رہے تو میں نے خیال ہے دونیم ڈسٹرکٹ ہیں نو ایشان معاشمہ چپیں تا گندہ نماک ایدیں بلوچستان ہیں ایشان چیزانے کھنگات بلوچ چی من سلامت رہے جی وجہ سلامت بات ما غلام یامی ابرا سپنوتن کے طریقہ کجام مسندین گو چون کجام طریقہ ایک کلمہ بکنا کہ ویسٹ بینک جو سم بلوچانی انگتا منی سمجھنا ایت نو غلام باید مارا سرپدی بدن چون مارا شاش پنچے تھا دور مدا غلام جان تھی میں نتوار با ما aga pesar gap nakna go to manase yakin nga تو بیکن dasha میں go مختار تو آور کنے با ایکسپلین کتے نا wajah کنے مسئلہ ایشان sarju baj size tariki size تو بیکن discuss واجہ gutamu ke سرجو ہے گو ahmad yar آمین kana che بیکن واجہ سرجو آمین تو chakar to manani مارا bound اتمن makana تو شاش acha پنچے تا دور مدے نا wajah sarju baj mein discuss gutamu ke میر احمد خانہ چے پیش سے آ کئی بتاؤں کہ بلوچ حکمران کہا کہ یہ سے یہ 1935 پٹا سر داد کوئٹہ اور بازے اندو دماغ سے
برٹش انڈیا داتے کو غلام یار تو سوالن جواب نہ دیا یار. بچا معرفت اذا تو بلائیں ادیب یہ ہو اذا تمہیں سوالن جواب دیا تو تچگا چھ سوال ہے یار تو بچا سبرنتی بلوچستان که هستند من پدش مارا گوشان ہمیں که چارز میسن کتاب بوانید 1837 او ده شتا چنایی پیسر که سیه ہما رپورٹ بوانید که چا سابقاً ہندوستان کیت سابقاً بلوچستان چود پدا انترنال بلوچستان میں مکران ایکیت ایشان ہم ابوان چارز میسن ہم اودا بسلاح ہما سنگڑ کے گشنتی رنجیت سنگھ و بلوچ دیم پدیمانت یعنی ای دیم رنجیت سنگھ پوجنت آدم چند وحد کے چارز میسن چا پنجاب بلوچستان تاکیت نون سنگڑ کجینت مرچی و بلوچستان بارڈر کجینت ایشان او پد ہمیں حساب کن کرستی ہم دریائے سابقیت آئی ہم شمارا یعنی آئی رپورٹان بوانت بعضیں چیز چی رسی بلے 1837 عظیم خان یا اعظم خان میر محراب خان براتیں خانگڑھ مالیات ہم اعظم خانگی یا عظیم خان نون انگریز اوروش کے بلوچ کلات سرکند یقین بہانہ ہمیشہ بیت کے او دا ہندوستان سبجیکٹ یعنی ہندو او دا تخانگڑ بند تو عظیم خان آیان ہما مالیات گی چارلز میسن وات دیتیل ایشی وتی ہما کتاب تا ہم لکھتا و آئیے ہے سفرنامہ ہما سابقاً ہستن جرنی ہستن شان بالکل ایرانت یعنی بلے 1837 رند نون حالات بدل بند بل پد حالات ایوڑ نہ بند کے سندھ تے پوزیشنی بیت کے بلوچستان زمینانا قبضہ بکند یا بگیرتش ہرچی بیت دیگه بریتش شواد ادمنستریت کن تو سند نامی نبیت ادا سند وات ہمیں بمبئی یک بحری بھی تک شاہنواز بے نظیر چھ بسلا ہمیں من خیال ہے کہ پیر کو یا پیسنتی بوٹوئے اے صوبے سندھ یا پروونس سندھ لابی کند انگریزان کر رجوانی کا پیسرا سندھی نبی دسلان یعنی پیش سر شاہنواز ای وتی سر شاہنواز باول پورے مردمان سندھی امناند وتے ہمیں بوٹو ای باول پورے مردمان یعنی دیوان چک دیوان بہاول پورے کہ ادا انگریزی پادمن اسرائیت کرتن ایریا یاران پدرندہ ای مثلا سندھی و تگوشان تو پسند سابقا ہمیں یونٹ جوان کنگ یک سابقا یونٹ جوان کنا نو چیز زمین بلوچستان زمین و ایدگر و آدگر گران تو ہمیں سابقا کہ حاکمیت کے بسلا تالپوران چیربیت نو اے سندھ جوان کنان تو سندھ و ہند اے تاریخی نامند بلے سندھ کس چنائیہ بلے حدود سندھ تقریباً ای وارد نبوتے ہیں کہ سابقاً دی مارکیٹ ببان سندھ پوزیشن تاریخ تا بعد چنا بسلا بن حجاج برازہ تک کہ سندھ گپتا سندھ بالکل آپ بھی تھا چکو پرشین پورا آپ بھی تو زمین تہ پرو روت سندھ ہمیں وڑ تقریباً ختم بھی تو یعنی سندھی سولائزیشن کے برفت چنائی حبرکان منی خیالہ پاشنا کپتا تحسندان کا ہر کچھ ہستے ہمیں پیر و ہمیں ٹاگ گٹور کوتارا لاہت عباسیاں تو لاہت جیلانیاں تو لاہت گیلانیاں لاہت شاہاں تو لاہت عجیب شاہاں تو لاہت ٹکر شاہاں ہمیشہ ندگے بیتے تا کہ
تقریباً کم از کم 5 پاکستان جوان کنگا و پیسر ہم من خیالہ ہم حالات ہمیں عباسی وغیرہ وغیرہ ادا اودا ہمیں پیر و مرید و ہمیں صاحب کتابان بوتے ہیں. سلامت بے. اور میں وتی گپے دے تمام کنن کہ سندیانا کہ ایک ادا کنا شان آدھیں پیش دارے کے لوٹی یعنی آئین توتی شکل وتی آدھیں کے تاب گندن آدھیں شان دیم دارے کے لوٹی دیگر نا حساب کا. واجہ سرجو منیا سوال گونتو کہ ما ویسٹ بینک کے کلیما بکنا یا نا انڈس ریور ہے پرچا آوا اکثریت بلوچان علاقے ہیں تاریخی والا بلوچان علاقے تو ای بارے چی وشے بچار ای بحث کے معاشمتوانے بکنی نی و بحث ہملاس نبی گپ ایشند کہ ہما ویسٹ بینک کے بلوچ کو اودا ہستان اگر آیاں کلیمی بکنند معاشمہ آنا سپورٹ کت کنے بلا اگر کہ معاشمہ وات کلیمی بکنے ہستند بلوچ زمین داشت نواب شاہ بلوچ زمین ہیں وغیرہ میں خیال ہے کریں چی نہیں بلا اگر کہ اجند مردم کو زمین سار نشتن تو کلیمی مکنند معاشمہ بعض چیز کورت تو نکنن یعنی ایدہ مثلا یک چیز ہے بلا پکلے میں کنگا واحد کے سندی یعنی بچار یک خاص بنیفیت هم مثلا چون یک چیزی هم بلوچ وتی کلیم هیچ کنٹک سر هم مکاشید آئی بلوچ گئے بلوچ کلیمی بکن بلے خاص بنیفیت هم منی خیالہ ضروری ہیں دے گیشتر اگر کہ اویرنس تو تہما بلوچ کو اداستند اویرنس بیارے بلکہ تر گہتر کمک بکند آئین بونوان یک بلوچی ہمیں اویرنس بدے کہ بلوچ ببان تو صاحب کتاب آوات وتی کلیم کنن ہر وقت آواتی کلیم کورت ایتی مرال دیوتی ہیں کہ تو آئینی سپورٹ بکنے یعنی وتی بلوچ ہر کجا کا ہستن آئیے طرح ایتی مرال دیوتی بھی دیگر نا چے درک ہے دیگر نا. واجہ میرا بھی یک چیزی انگا من دیتا کہ اگا مائی محل کر باور بکنا ہے نا کہ شما جستن بلوچستان حصہ ہے بلوچستان باہر رہے پرچہ ما بعضیں سنگت دستگاں کہ آوشن بھئی بلوچ جستن مارا بلوچ منگے واسطے تیار نے بعضیں گوشن جستن مارا ہی گوشگاں کے سرائی کیاں مارا ہی گوشگاں کے سندیاں بلوچستان بچارے بلوچی ای خاص گپے کر کے پیسا ہتے کامبر کورت بچارے کامبر کورت ماشما پیسر ہمیں ای گپ کتا مثلا وتے اتا اللہ منگل خدا اوجوانے مردمیت وشن بلوچیت تو ایچ چیز نکو ہمیں کراچی ہے حتی آنگور تو بیل پیسر تے من خیالہ کامبر اتا بری کو کراچی بلوچی گوش کوشش شما بلوچستان پالیٹیک مکنیت او سندھ پالیٹیک کنیت او بیزنجو ایشان درو یک ڈاکٹرے نبیتا نون تاوانا گوستگی نسل سابقان ماشمارا جتا نو ای وحدی بالکل طرح ای کنگی ہیں تو پدا ریوائٹلائز کنا ہمیں فکر ہے کہ بلوچ گوشی کہ بلوچ تو بلوچ نہیں ای فاشسٹیں فکر ہے ای مثلا انکلوسیو نہیں دی درست سہور نکان بلوچ بلوچ ہیں بلوچ نہ ایرانی ہیں نہ سندھی ہیں نہ ایدگر ہیں نہ آدگر ہیں بلوچ بلوچ ہیں ہر کچھ ایک حصہ ہیں بلوچ ہیں نون اگر کہ سرائکیہ نے تہ نشتہ ہم بلوچے اگر جنگ نشتہ پنجاب ہے تہ ہم بلوچے اگر بلوچی بلد نہیں ہم بلوچے اگر وطا بلوچ گوشید بلوچ وحد کے بلوچ بلوچ ممنید منی خیالہ آوتی ڈیوٹی نہ کرنے گئے بونوان بلوچ وطا خالستر چنادگا بلوچی گندید کہ بلکہ آئیے بلوچی جوان مبید ہر کس کے ہستے ای ورڈ کے بلوچ بلوچ نزانت ای پیمین چیان پہ کے محکوم کناگ بے بند ای پیمین فکر پہ کے ختم کناگ بھی تو ہیچ پیمین تے بلوچ سوسائٹی ای شرح جاگہ مبید بلوچ ہر کچھ ہستے ہیں بلوچ ہیں
اور بلوچ ہنچک پیسارتر ہم گابوش گو بلوچ انٹرست گو بلوچ پوشت اوشتید اگر که ماشما بتوانن یک نیشنال انٹرست تے جوان بکنن که بلوچ ویلیو بلوچ انٹرست بلوچ کلچر اگر ایشان ماشما جوان کت بکنین و شان دور وط لونج بکنین گوڑ دنیای ضرورت ماشمار نبید ماشما وط بازن 45 میلیون مردم ہیں میشمه تا زاندکار هم هست گریب هم هست امیر هم هست چیز که نیست ماشما سر بلوچ ویلیو اور بلوچ انٹرست اور ادھر چیزاں نے کہ یک مخلوق قدرت مند کن زورمندی کند آئیے دور معاشمہ تنی وحدی جمنے اور بلوچستان بے کراچی نبید کراچی بلوچستان ہر واحد مدد کرتا تو اگر گوشتی نہ کنے کہ کراچی کاپیتال بلوچستان ہے بل تو گوشت کنے کہ کراچی برین بلوچستان ہے بے چا کہ بندر عباس ہے بلوچ بھی چا کرمان ہے بلوچ بھی ہر وقت شر صحتی گپتا یا مقران ہے بلوچ بھی کراچی و تجہداتا ایدہ مثلا کراچی ہے او کراچی بلوچ توچ بلوچستان علاق کورتو نکنے سلامت بھائی جو جا سلامت بات مام یا ورکنا کہ ہر جگہ کے بلوچی کلیم مار کھنگی ہیں چاہے افغانستان نشتا چاہے ایدان ہما قبضہ تھا چاہے پاکستان پدا باہر بان کی شنکتا چاہے بندر عباس یا بندری ہما کے بلوچاں آہن ہمارا یہ باور کنانی گئے کہ ہمیں سرزمین باہر رہا او بلوچ کو میں باہر رہا نو اشن کے تناوت دے ما اوتی محلو کر باور مخنا ہے نا اب محلو کے کانفیڈنس ہم بلڈ اپ کنی گی نا کانفیڈنس بلڈ اپ کنگا چے رند گڑا محلو سرپد بھی کے میں مفاد یقینا مسئلہ اشیں کہ تروچ مرچی تک نے 20 ملین بلوچ نندو کے پنجاب پتا اما کے سرائکی تنا ورکنا کہ بلوچی ورکنا تقریباً اما مطلب 20 ملین درمیان ابا گڑا ای محلوک وطی اما مطلب مرکزا یا وطی انٹرسٹ اما کے چیئے بلوچستان سرپد نبی ماں امی وجہ سرجو امی ابرا آرگائیں دی ماں کہ کجام بھی جا گیا کہ بلوچ کے نندو کی ای اما جغرافیہ تا ای جغرافیہ دودا وہ اکثریت آؤ دا بلوچا نہیں ہے بلے چاہے سرائکی ورکن کسی سندھی ورکن کجام بھی اما زبان ورکن بلوچی و بلوچستان باہر نے بچار جی چاکا تو دراز کا شکنگے ہم واشنگ پہ کنگے بلے اگر کہ پنجاب پہ بلوچ وتی انٹرسٹ وات پوات تے بلوچ بگندن وات مثلا اے پارٹی و پارٹی مگندن وات ہنچ تو گوشے 20 ملیون بلوچن بازیں علاقیں ایشان مثلا 20 ملیون باز مردمان اگر ایشان جند پر وات یک انٹرسٹ ہما پنجاب تا جوڑ بکنن بلے وتی انٹرسٹ تا وتی ہما بلوچ دائرے تا سیٹ بکنن پا اولی کن پا یعنی ابتدائی پدا یعنی پرائمری یہ بکنن رندہ تو مثلا وحدہ کے یونٹ کے جوانبانت یونٹان وتی یونٹ اگر تے پنجاب تا بلوچ بونوانی یک یونٹ ایتھنیکی اجتماعی یا یک انٹرسٹ گروپ پیداگ بھی بیت کہ چنادگا پنجابیان یعنی تے کمپٹیشن بھی ہوتے ادگا پنجابیان وہ ہنچو تے سندہ اگر بلوچ بونوانی یک یونٹ بلوچ یونٹ کے انٹرسٹ یا گویا کدگر جوڑ کناگ بھی بیت پچھے کہ تے مثلا تے بیزنس بھی بیت تے آرگنائزیشن بھی تے ہر چیز بھی بیت ہما پالیٹیکال کے پارٹی بھی بے ہر چی تو بے یونٹان مہم ہے سکسسفل یونٹ گدگے یونٹ مرج کند وہی ملک استیت مانچو جوڑ با ستی استیتن کامیابی ستی استیتن گنادگا مشابہین یعنی سمیلار ستی استیت مرج کند ایشان مثلا چاہنے کہ
چاکر جان ایشان مثلا تو احتمالاً کہ بچے کے زمانے چه وحده که بلوچانش چه بلوچستان جدا کرتا 180 200 سال بلوچش ٹکر کرتا نون ترا سکین کار دیمن که چون تو شانه پدا ریوائز کنه پدا برتر رینه نون ترا گوڑا شیئن که احتمالاً کہ ڈیر غازی خان بلوچ انٹرسٹ وتی گوادر تا مگندی بلے چطور تو مثلا ہما ڈیر غازی خان یا راجن پور ادگر آدگر بلوچ تو ایشر ایچو انکریج کنے کہ ہمود کہ نشتا یا انٹرسٹ جوان بکن یا یونٹ جوان بکن کہ بلوچ یونٹ بھی بیت و انٹرسٹش گو یکدگے یا جابی بیت بچے کہ ہمیں جند چیز کہ ہستے لوکلائز بکن اگر بتوانے مثلا چکہ یک یونین لوکل یونین ویلیج یونین تو شر یونین بکن چودی بزورو پورش بر گوڑا تا جال به بورزا تو پیدا که تو کامیاب به من نزانم من باز بار کرد منی واضح ما منی تنا امی پوائنٹ وجہ سر جب ایر کینا بچار پیشا وقتا منیالا بلوچکان انگریز ما چیکو تھا امی مکرانے یا کارانے امی علاقے تھا چاہی چی رند گڑا چوشیں بلائیں اما مزاحمت نوتا مکران تھا نا 970 ٹیم با کہ بلوچے یا جنگی ہوتا ونیالا ای ٹیم با مکرانے رول چوشیں بلائیں رولی نوتا اواران تھا اسلم جان گچکی درت کا گوتی سنگتو محلوک کا اما یہ پاکستان خلافہ یک کما گوریلا جنگی کتا بلے اوورال مکران تھا یہ ان چیز نبوتا نو مکران تھا 2000 اچ پیش ہما پاکستانی پرو پاکستانی محلوک کے تندرا بلکہ مار یاد ہے ما اسکولے تھا آئے تھا ما ودہ ہمیں کہ ایشانی کے کتاب کے ونتا گڑا ماگو ما میجر عزیز بٹی بھی ما پلان بھی ہم پاکستانی پوجا روان انچے مواد ایشان دی مارتی گئے تھا نا نو بلے چاہیے چھ رند کے ماں کے دیس کے بلوچ نیشنلزم چیئے الگ کے اما کے بلوچ پولیٹیکل پارٹیز تا بتکان دو مردم تا یم مردم یا کم میں تا چا باقی علاقے چت کے تا مطلب کولوا ڈیرہ بٹھیا یا جس سے دمی سمی علاقے انچے آئیں جس سے اگدو مزاحمت شروعات کو دو مردم تا چار مردم تا مطلب گوش گیشی وجہ کہ علم نہیں کہ سندے نندو کی بلوچ آج اسی ایشی انیشیل بکنن نا یا پنجاب نندو کی بلوچ ایشیا ایشی شروعات بکنا ایوڑم بتکان کہ جی اویرنس سر یارگی بچار وات کنان چکو مثلا تو گوشه ہمیں توتی دلیل بیار بچار خیر بخش مریا اے اسٹراگل چا کولو یعنی پکا یا کہ شیر محمد مریا ایشان درو چود گلائش بوتے ہیں بلے ہمیں فکر بچا تو گوشه اسلام جان ہے کہ گوشه وغیرہ اے فکر چود یا تا نو تو ہم کہ ہستے بازرہ مین لند بلوچستان بزورو دیر غازی خان یا که نزانا پنجابی بر نوشی طرح که چونه این استراتیجی طرح ببید که تو او دا ای وطی ہمیں استراتیجی پنجاب تابر ہے او دا مثلا طرح ایڈنٹیفائی کنگین ڈسکریمنیشن او دا چیک کا بلوچ پنجاب تا ہر چند کے بلوچ کشان تو سرداری ہے مزنے مردمی ہے بلے اکانومیکلی آئیے بیکورڈ ہے ایجوکیشن وائز اگر ہمیں وڈیرو سردار آمین مخلوق بسلا بیکورڈ دارائگ بیتے ہیں نو چون تو وسند تا ہم تقریباً ہم حالات ہمیں پہ میں نون ادانے کے تو چونکا ہمیں وات اصلاً تو سندھ و پنجاب تا آرگنائز جوڑ کرتکنے تو بونوان مکرانی بلوچ تو انے او دا آرگنائزیشن یا نزانا ہما یونٹ ہمیں استادی گروپ کہ مکران تا بچے مکران تا ایکار یکشاب نبیتے ہیں او دا استادی گروپ بوتا بازین قصہ بوتا کہ حالات دیم یاہتا ہے مثلا غلام شہید غلام محمد و بازین مردم کے ایٹیز مادیستے ہیں ای زحمت کشتا و ای کار بودے آتے ہیں
بلنو ای پروسیس باریں تو سندے تو کا کنگے یہ تانا لوٹے کلیم یہ بکنا ہے اگر تانا کلیم یہ بکنا ہے جوانے بلا اگر کہ آدگر مسا اچھانے کہ ہما ہوم ورک زمین سار آئی چی بے گئے یہاں چو پنجاب تا کہ بلوچستان وہ علاقے کہ بلوچ مجارتیاں وہ ہسٹوریکلی ہم بلوچاں او دا آرگنائز وائز تو چکن گئے او دا ہما استادی گروپ کو مکران تحبوتتا ہستا ہما حلقے کیا استادی کنن تو انفارمیشن ایکسچینج کنن ہما لوکال تحتر ہستن نو واحد کا اگر تر ای چیزاں ہستن تو دن پا کامیابی تو آ مخلوق وتی جنگ پوتی آزادی پوتی وط کنن بلا آنا انفارمیشن ضرورت ہے آنا فیسیلیٹیٹ کنگے ضرورت ہے ایشان ہے مثلا اصلی گپا سلامت بے ماں باز ابار کو واجہ ایس ایف وان من پہلی لوٹان کے باز ابار کو واجہ جی صفوان تو اور کا معلومات نہ کے وجہ دیگه سنگتم بالکل بھی بیایا گپ رہی دو نہ منٹ اللہ میں دو منٹ اللہ میں وقت نے وجہ کہ من گپ نہ اتنا بلے تو ریڈ وجہ لائٹ سر افتاد گئے 2 منٹ سوار کم وقت اور معلومات کے دیگه سنگت بیایا اسپیکر باہر بزرا اویس جان تو گات کنے تو بیا یہ والے باہر بزرگ باقی کے سنگت استا علم بیایا یہ والے اور بکنا جی غلام جان تو اور کا بجا منی گپ ہمیشہ تھا نا چونکہ سرجوبا کو بلے سرجوبا بعد جوان بڑا ہوا اور انگا پریسائز اور واضح طریقہ سر گشتے کو من ہم تر ہمیں گوش تھا کہ طریقہ ہمیشہ نا کہ عابد کنگے نا کہ توک تلا ماترا گوشت نا کہ چرتے والا کہ آواز گوشتار بھی کو او دا تی عمل گندک بیتے کو نا عملن بچر بابا خربش مری میں واسه بات زبردست سے مثال اور ماڈل ہیں بابا خربش مری سے توار حق توارے نام سرا اسٹڈی سرکل کو تبتا آئی اما جو چراغ جو روشن کو تبتا آج چراغ پتا سے چراغ در چراغ بتنا سرجم بلوچستان پہلتا اصل بلوچستان سندھو اور دیگه سے بندر عباس تک اسے سر بتتا ہوں مروچی کے اگر تو گندے اصل میں اکثر اگر ایرانی مقبوضہ بلوچستان ایسے معلوم وتی سے ڈی ایم جنا تو سربت بھی ہوں کہ بابا خیروش مریے سے شہور اور ذات اودا سربتا من ہم طرح یہ نگوشگیں کہ تو اسے کلیم مجا بلے عملے شکلتا برگو نہ کہ آس اب مارا رہا تو اسے بعد بکا یہ مارا یا سیمارا اشانا بعد مکا اشن تہا پتر گو وتی کارا بکنگو وتی مالو کا سرپدی بدے نہ کجا مارا تو اسے بعد مکا مار کے انو نیت رہو تو چکے نہ پیشا تکتے بختور پادت کا نا پیشا آئیں کہ کیا ورا کے کنگا بلوچ خلاف ور کنگا ہے نا آو پیشا و ایشن تلوار کشتا گون تو جنگ کنگا ہے صحیح تو غتی چمبد کتگن تو اسے مارا پاد مکا صحیح ہے ما پرے خاطر آو گوشیا کہ کلیم کرنگا ہے ہمارا نا کلیم کرنگا ہے تو بلوچے گپرا تو زن گوشدار گپرا اسف جان یم منتی منا یم منتی بل نا بچار آئیے بلوچ تاریخ مس کوتا صحیح ہے آوش بلوچ جسن قومی نئی بلوچ قبائلی صحیح ہے رند جسن بخشمنا براوی ہا جسن سندھیاں او ایک مریاں ہا پٹھانا بکٹیاں مراٹھیاں بچتگیں بچا کچا شیدی ہیں وہ جو ہیں بلوچ ہیں صحیح ہے آئیا تئی مطلب تاریخ بیڑا گر کتا نا بالکل تئی خلاف جنگ کرن گئے اور حوالے اور محاذ آ تی تو خلاف بیڑا جنگ کر کرن خود کا نو تو گوشدار نا دو یم مٹی گوشدار نا نو شمے وڑے مردم کایا اسف جان غلام جان تئی وڑے مردم کایا یہ ابرا جنا کہ بھئی شما جستے یا ماری وابی آئی خلاف ابر مکا صحیح ہے چون بکھایا یار بلوچی واجہ بکھنا ما یہ نگو کہ آئی بچا تو ابرات پروش ہے با جگہ نا ما یہ نگو کہ ابر مکا ما یہ عمل بکا عمل ایسا برو بچار بابا ایسا گپا گوجر چاکر گپا گوجر تو لوٹے گاجی لی بختاور تو لوٹے گاجی لی تو دا سلوشن نہ لوٹے گئے تو دا رایا پیش نہ دارے گئے تو لوٹے گاجی لی من ترہ رایا پیش در گیا اور تو دا لوٹے گاجی لی
تمہارا ہوتا الجھانے بالکل بے سودے گپے تھا مادر گپے اچھا مادر گپے اچھا وجہ تو ایک سولوشن نہ لٹو ترا اصل مسئلہ ترا مذاق ہے یہ گپے سر اصل ترا مذاق ہے تو ہمیں گپا کل چکن تے رپڑے والا ایسے سولوشن کو سملا پاک کو دوسرے سملا پاک سولوشن ہمارا دینا دو مہینے چوارے دم ہوتے ٹاپک گزر گا یا شما سم خدایا بیچارے تو مکنے تا چاکر جان بیچارے یا قبرے نا سر جو جوانے گب جا میں کسانے ابری کنے لوٹا ابر شی کے بیچار تم غور کنے گولا ابری نی ماں جو سندھ ابرا کنے یا پنجاب ابرا کنے بیچار عطا اللہ مینگلے جب دور کے حکومت ہے ونی کہنا با مشکل 9 ماہ بھی حکومت نہ چلی برخاست کنے دی پدا اختر مینگلے دور کہتے ٹھیک ہے یک نہیں مجھے تو یہ جب میں سوال کروں تو ہمارا یہ جواب دے گی بھی کہ بھی ماں کا جو استے منظم نبت گی جو استے ماں جو استے بلوچ کاز واسطہ ایسا با کار کو بوکو تیرا کہ بعض نزوری ابراما کنے نا پدا تو یعنی بعض ار وعدہ جو استے وزیر اعلیٰ اننے لیے تو ہی حل ہے ورنہ تو بیچار ای بلوچ واسطہ کار نہ کوتا سندھ بلوچ بے یارو مددگار پنجاب بلوچ یا کراچی بلوچ بے یارو مددگار یلدا ایک دیکھتے آرچ دور ہے تو پدا ڈاکٹر مالک کم ظرفی اکلی بچار آتی نصیر آباد جعفر آباد ادھا بقاعدہ جو ہستے سندھی حالانکہ بلوچانا سندھ تو کا بلوچی زبان سرا سندھیانا الرجی کے الرجی بھی آئیے وہاں نک تو باز دور ہے ابرے بارے کسے ابر کت نہ کھا سندھی توپک بھی مارا سندھی وانے نک بھی ادھا بلوچانا ٹھیک ہے بھلے ہمیں ڈاکٹر مالک جو استے گشی کے بھی ایک مڈل کلاس بلوچ فلانا یعنی بلوچ سوداگر بھی تنگا بلوچ سودا کو تھا ہمیں نصیر آباد جعفر آباد ادھا جو کتاب رادہ ہے گباں درو سندھی ہے تو کب ٹھیک ہے حالانکہ سندھ بورڈ ہے گونا بلوچستان بورڈ ہے چے تعلق تو کا چے لازم کوئی انچے مراتے بھی یا سودے بازی بھی یعنی آؤدے بلوچانا ہمیں پیشدار ایک بتا لاتے انچے بلوچ جو پراؤڈ فیل کت کے آئینہ بھی ہمیں پیشدار ایک بتا کینی طرح میں بلوچ نہ سمجھے یعنی بازے چاکر یہ ابر بھی حقیقت بازے انچے بلوچا کہ آئینی انہیں تعصب بتا دگے بلوچا نہیں نیم گا جو بلوچ میجورٹی جو بلوچستان ہے تو کہ نندوں کا ٹھیک ہے دنیا جانے مردم کچھ کہ بلوچ ہم آیا باقی سندھے بلوچ پنجاب اکاؤنٹ نہ بھی گئے اس کا تو کہاں یار ایسے یار تو دونوں مکان اڑا میں یک ملٹی میں ابرا گالی بیل یار بیچار اکاؤنٹ نہ بیتا بلوچستان ہے بلوچ کاؤنٹ کو تو بلوچ سندھ تو کہ نندو کی بلوچ پنجاب تو کہ نندو کی بلوچ یعنی آئیے پنجابی بگو اسے سندھی بگو آجو کے پی کے تو کا جو ڈیرہ اسماعیل خان ہے آئیے پشتون بگو یعنی بلوچ انچو بانٹت کے اور بلوچ سرزمینت کو جو پشتون نشتا آ پشتونی سندھی نشتا آ سندھی ہزارہ نشتا آ ہزارے بلے آؤ جو بلوچ نشتا آرو برو لگت زور گٹا آوے دے بھائی تو سندھی ہے تو پشتون ہے تو پنجابی ہے یک نوکے بلائی میں سر کب تک سرائی کی ٹھیک ہے آئیے 99% مردم بلوچ ٹرائب بلوچ درو بلوچ بلے نوکی ویسرو بالادا کب تک سرائی کی کہ بھی ایک نوکی قوم ارے چونے قوم ہے بھائی پتہ آئیے سپورٹ کہہ دے گئی سندھی دے گئی آئیے کدی 1962 پہلا رندہ لفظ سرائی کی دیما کارک بھی پتہ سندھی دا کھایا یہ دفاع کنا کہ سرائی پتہ سرائی کی سرائی یہ تاریخ جو استے ہزاروں سال پہ اسرا چھ پیدا کر گوڑا انی ایک رپورٹ یتکا سندھی نہیں ہوتی گا وقت پشو مانا جرمنی ہے تو کا یونیورسٹی تو کا باقاعدہ ہیسرا ریسرچ بیتا پتہ انیا میں کو شک بھی گئی کہ بھی سرائی کی یہ جنم زورتا سندھیا اصل سرائی کی ہے اور سندھیا جنم زورتا یہ تو کچھ نہیں سندھی ہوتی سرا لٹ جننگ یا پریشان نہیں ای جو نیچے بلائے میں دیمات کا نیچے اما جو قبضہ گیر قوت ماں وتی معاملہ تھا نا چیوڑ اللہ نا نیچے مارا زیادہ نقصان دیتا میں وتی بلوچانا ڈاکٹر مالک کے چھ باید منی تو کتاب راد ہے سندھی ہے تو کا بھائی طرح بلوچی پر موٹ کے نگی طرح بلوچا کے نگی تو ادھے بلوچا رچیا احساس دلائے نگا یہ امبنا بھائی ہمارا وطا وقت میں رائٹر بے ماں سیاست دان بے ماں چا کر نقصان داد بے ماں مالک بھی بلوچ سردار بے ماں ایشان ارود بلوچر بہا کتا نا چندی اما کے بلوچ سردار ہاں جس سے بلوچے واسطے جان داتا جند درانچ قربان کتگا باقی ڈاکٹر مالک یہ بلوچے دشمن ہے ڈاکٹر مالک بھی اختر مینگل بھی یہ بلوچے اکا اچبر دیونیا ہے نا
غور فريقول تو بركن غور SF 1 نيم غرام پداويس میں امبرا جی منی SF1 گو بس ہم یک جوست ہستا من کا انچو دراجیں کے سب پتہ سمجھا نہیں ہے نا پتہ سارے مردم بہار کا نو ہما آخر آگے نا کیسے انتو کانی آخر میں سب ہنسی اوشی رہنے لگے ہما کس میں جملہ ہی بگا تاکہ میں بیچاری تو چیک شگائے ما انچو آدھی طرح گوشدار گئے نا تو شے ای حل نہیں بس دوسرا جملہ تھا ہمارا حل آب گا کہ ما چون بکنی حل چیئے باقتا اور ما وہ 4 گھنٹے بھی ما جستا ہوں حل چیئے اچھنا وشگائیں شاکر جان مزنے کا پیشے کے میں کرا میڈیا سے لوگا جگہ سربیوں تی کارآباد آسان کا نمبر 1 دومی کا پیشے کہ ادا لوٹی عمل ابرنا انچو کے سے مڈل کلاس سے صاحب تا ڈاکٹر مالک گپا گوش جانا بڑا گپا گوش جانا منا الجھن ماں نا منا الجھن ماں بڑا گپا چیز نہیں من تو اب رہے یہ میڈیا نہیں انسٹاگرام فیس بک کی میڈیا نہیں من کی یہ عدالت نہیں تو کراس کوشچننگ کرنے کو منی گپنگا عدالت میں بتا تو کراس یہ چینل مرچی کیا چاہ رہی ہے اپنی سوشل میڈیا استعمال کرنے مرچی ہنس کی گپا شروع کش مدر میں جی ایسا کچھ گپا بھی جان ایسا ویسا تو ابر کہاں برکا جان شما گپا نہیں رہتا شو پر بختاور انچے ابر کا نا میڈیا یار میڈیا ہستی میں پلیٹ فارم ہمارا رستہ مرچی نہ چاہتے ہوئے بھی مارا مرچی انچے پلیٹ فارم رستے ہیں جو قابل پریشان ہیں غور فريقول مارا انچی چیزاں تا الجھانی نا کلکیا بارنگ گوشی میڈیا نیستے باری اورکا کہ بھئی شمارا غلامی گپن تو کا ایک چیز ہے تاریخ غلامی ہے شمارا گوشی گنا غلام چنائیہ ہنچ شمارا گوشی گو کہ تو غلامی تو چون بے تو چون الجھے تو چون در نہایت غلام چاکر اویسا گوشتارے غلام پتہ کہ اویس جان تو اورکا سلام سنگتا درست سرابات ہے انچو کے ٹاپک سرابر بھائی گئے منی آواز آئے گا نا گمبر جی سنگت پہ تک جی ٹاپک سرابر بھائی تھوڑا ماں میں ٹاپک سرا بیاں کہ سمجھ نو ریاستیں شروع ہے نو مارا سے ڈیوائٹ ہیں رول کنا بوتانا کہ بلوچانا چاہے علاقہ ہے یا مذہب ہے یا فرقہ ہے وڑا تقسیم کنا بوتانا لاتنا نوشتا نو علاقہ ہے تو وہ تقسیم کرتا تو بھئی فلائیں لاتنا مذہبی طور پر تقسیم کرتا کہ تو فلائیں لاتنا ڈگار نام سرا سمجھو تقسیم کرتا کہ تو فلائیں نوما شما میں گپا کنا گئے کہ لاسی یعنی نا نوما بھی ہمیشہ ہمدہ لس بیلائیں نندو کے نو مارا بھی بار ہمیں گوشک بھی کہ شما سندھی ہے شما ایشے شما ہے لیکن اما وہ تاریخ موجود ہے حالانکہ منی کرا اما شجرہ نصب تک ایرانا نو کہ شجرہ نصب اما انو منی سمجھو چھے وشان کہ میں سردار بوتا سردار اما دریا خان بوتا خان قلعہ دورہ نائب بوتا انو من نومی سردار منی مامائیں تے ہمیشہ نہیں سمجھو اما دورہ کے کاغذانی سرا اسٹیپ جگہ رہا اما انگوٹھی نشان بوتا میں انگوٹھی تک میں کرا ایرانا کہ سمجھو ہمیں بھی ایک سیوشن ثبوت کے طور پر کیا دورہ بوتگاں چیز بوتاں کا لیکن اما میں وطی بلوچ ہمارا ہمیں گپا کنا کہ شما بلوچ نہیں شما یہی نہیں شما لیکن بعض جگہ سمجھو انچ بوا گئے اور لسبیلا جگہ ہے اور دیگے بعضیں انچ ڈگار ہیں ہمیں ڈگار نظر انداز کنا بوتگاں سمجھو ہمیں ڈگر آئے صاحبہ پولیٹیکل کار نہ بوتگاں چیز نہ بوتگاں منی کا پمیں بوتگاں منت واریا اویس جان بچار کسے طرح گوشی نا کہ تو مو بلوچ نئے لاسی بارے ابرے کم تو دفعے پر رہا ایا بگت تو بلوچ نئے تو منا چو لیٹر بانٹے ٹھیک ہے تو منا چون گوشت یا برا گوشت کہنے کہ ماں بلوچ نے ماں فقر سرا بلوچ ہاں ٹھیک ہے نا کدی مایوس بھی نہیں بازی مردوں وستا لیکن درکوں مانی وستا کار کن گیا میں وطیر بلوچ ہاں کسی سرا بھروسہ کرنے کی ضرورت نہیں بس وطا فراؤڈ فیل کرنے شما بلوچ ہے بلوچی ہون شما ڈی این نے شما ثبوت سنگت یہ پریشان آ مرچی ٹھیک ہے نا ابھی چو پندل بسازاں بلوچ ہمیشہ بلوچ فراؤڈ فیل کا یہ سر اڑے غلام تو بیا یار چاکر دوستے میں نے عنوان آیا اسپیس جتا بلوچستان سندھو دیش اوڑا بازی سندھی اودا مچا دیوان بھی کو ہوسٹے
gura ma khair anni amde ka mudirat ko marama uda agati space jari gura ma pada kaya macharan 6 मामला थे अच्छे के वती फुरपे गंडे आउदा ज्यादा हाम के ना बलूचे बेक जरूरी है gura ma वती अबराना भी आउदा हेर बिकनेता के ना बड़ा सिपाही बने जाने बिजन बिया तो मालूम उधर सुनाइन चोट कोला जरा पता है साजिश किन गए भाई होती जो हस्ते मां पॉपुलरिटी वास्ता चुटकुला जगह है ना सच मां साजिश है पॉपुलर लीडर है ना चोट नमस्कार कोला कुला कपना मैं इसको ता मर्जी चाकर ये चोट कोला कुला चुटकुला ये कपता ना भाई हमला चुटकुला दौराना गाड़ी था बिता चुटकुला ये गाड़ी कुला था वेटी चोट है ना जो धमाका आवाज भी था जो चोट कोला कुला कपता कुलाई में कब था मां कुला कपू के मर्दम नहीं हाँ तुम्हारा टॉपिक असली नहीं तुम्हारा सारे टॉपिक ही दिया हाँ चाकर हंस रहे मैं नो के टॉपिक टॉपिक डिवाइड तुम्हारा एंड कभी रूल है इंडिया अलावा दिखे डिवाइड एंड टॉपिक रूल लगाए चाकर ये टॉपिक बेस्ट टॉपिक है बलूच सरा बात सूट का बलूच डिवाइड एंड रूल बिल्कुल हमें अंग्रेज से दौरा चे बिगर रोज मर्ची तक मां ये कनेक्ट भी किताबी गई दरगी ये सीरियस मां भी सीरियल फाइल भी किताबी ना हवाले देना शारी तुम्हारे सारे टॉपिक दी जिगरी काफिरा ना मां यक मा ची किताबी ना दस्तसा चाकर जिगरी काफिरा मैं दस्ती जिगरी काफिर ना मां जिगरी व काफिर हम सलास गप भले बस मां अनास या ना अमरीकी नुइस तरह का बहस ना करे शुमा मुनाज़ा ना मंगुशो मा Vanu to काफिर iga हम pa kan zigiri to काफिर kafiran काफिर मा varni कबूल babush ना अवश्य या अबरी ना बेचार ग्वार चाकर यकी शिया ना मा शिया बारे किताबी जिसने मानो शिया मुसलमान मना काफिर बारे आपरे याला का यार आज के बिना ये मुसलमान अच्छे मना जिगरी काफिरा شو نيلي بختورا منا पुर्तगीजियन ये किताबी दस्का आग उशकायता आ इलाके मेंशन कर गए थे कि ये इलाके बलूचन ना आयन तो मुल्ताना बिगेर तो दरिया सिंधे ई कप्पा बिगेर ता ई चिया ज़रंजा ब्रो ता चिया ब्रो चुशा अमा ईरानी जेर कब्जे बलूचिस्तान बंदरे अब्बास था द्रा इलाके ई ushkaytan ki iyi justin balucha niyalak ya da baluch ninduka yama waqta ke ammal go farangiya ke jang kuta am portugiziya ke jang kuta yama team be kitaba ये ड्राई मटेरियल मेकर मौजूद है ना कि भाई ये इलाके था कि असल वारसे बलूचे गए पता बलूचा राइशा मतलब इंग्रेज के रंदात का इंग्रेज एक पॉलिसी होता कि डिवाइड एंड रूल ना इंग्रेजा कुता पदा चाई चिरन पंजाबिया कुता मतलब ई अबर मार समझिए कि पंजाबिया गुमा सिंधी आवार इंगो नु सिंधे अमा के मौजूदा जोग्राफी अस्ते आउदा तई मतलब बिस्ता चिबेगर 80 मिलियन आबादी बलूचे गिनना सही है भले वादे के बलूच काउंट भी कोई 2 मिलियन काउंट भी नु ई एक बला एक मसला ही मारा ई बारे अबर कनेगी है मारा उतिया में बलूचानी कुछ भी जागा बलूचानी है क्लेम कनेगी हाँ जी कंबर जा जाकर जान बिल्कुल हमें किताब है बाबता जो हस्ती तो शेयर भी बेका और जो हस्ती मां जान तर शेयर सरपति को भी को मर्दुमाना शेयर का मंत्री शेयर को त्रियाद नबी गुड़ा मन चार तकर मचारा मंत्र नहीं शेर को तो सकता मची ना मन नहीं वहाँ मंत्र नहीं को पता लाते ने लाती नहीं मन है तो कंबत हाँ रवाना की चीज नहीं ना मंगो जी लाती नहीं चाकर है तो तो चीज लिखू है के तो शेयर का मंत्री शेयर हमको हमें किताब पुर्तगीजानी और पुर्तगीजानी हमारा टीम ईशान जुबान भी था लातीनी ईशान पुर्तगीजे था नालक की था असल वजह ईशान के बाइबल जंद लाती मतलब अमा के वो ट्रांसलेट भी ना तो कदी कदी रवान दाते का मन कमो बुगुश तो मेस जम पच बेकम बिचार सर माँ सारी मनी कहना तो मनी सारे के अकाउंट है अच्छा शकर अम्मा रवान चांदी दाता फिल्म जी किताब बनता ही महा मनी मनी सहमी अकाउंट सस्पेंड भी गए हाँ ना ना तो इस साल थी किताब बनता ये साल तकरीबन तकरीबन माँ 100 किताब वानता किजाम किजाम किताब वानी वो ना हमारा मोहब्बत है माँ ज्यादा तारीख की किताब वाना बनो
مبارک تاریخ کا کیا اپنا جی یار اپنا غلام جان تو بیان ہے تاریخ ہاں ہمیں وہ بلوچ والا تاریخ کا مانا ہے نہ تاریخ ڈاکٹر امیت دشتی ہے شاہ محمد مری ہے ڈاکٹر فاروق ہے ٹھیک ہے بعض تاریخ دان میں صورت کان مری ہے ٹھیک ہے دیکھیے ڈنی چے مورے کستا ٹھیک ہے نا قدیم علاتی کتاب 10 نکو پگیا گوڑا مائے پی ڈی ایف سر چار گیا گوگل سر چیک کر گیا چار گیا قدیم کتاب ہے نا جو 1000 سال کو انا 500 سال کو انی کتاب ہے آستے آستے میں جوت کرنے کی کوشش جب سے میں سرا جو ہستے عملہ اور ویتگا نا مار گرو یہ چرکی گوڑا مائی محسوس کتا کہ مائی نہیں بوانی نہیں کتاب نا ہے نا اما وڑے دیم اما وڑے شامات اے این بی اتکا میں گاندھی کہ این بی تو بیا وشت کے باقی ایس ایف 1 تو بیا تی سنگت اتکا انور ڈسکو اتکا ایس ایف تو بیا کمبر جان جاستے گپ کنے جی سنگت پر ارے تو او بانک پریگولا ہے گپ تو مرا کرتا بلوچ منی سر اچھی ہے ٹویٹ کو تگے ہمارو چی ہاں یا علی ہاں ہندی ہاں یار مردم ابرے این بھی یار کمو تو آداب بکا یار یہ اسپیسا ہی آداب کمو چی ہے آداب کرانی آداب تو یار آداب پاکستان آداب یعنی سب کو اسپیسا روے کا یار کمشے آداب بکن تو مکا یار لاشاریہ تو ابرا بلتی ابرے جواب میں دیا نا آداب کرنگا دوسرے نا تو گشتے کے آداب بکن تو من آداب کرنگا نہیں تو وہ آداب بکن ارے مچھا تو منا آداب گشے آداب بکن ٹھیک ہے بڑا نا من آداب آداب یا کرنگا آداب ٹھیک ہے نا یار تو کم ارے اگر سمجھ نا چون اردو مکانا لزانے ہے پروانے بلوچی تو بکن یار یار ابرا بیل نا تو یار بلوچی بکن نا اردو چیا کنے کا باستا اردو ارے بابا تو یار بیل نا بابا تو بیل لا یار چون مکانا بابا تو من اردو سکارے ما سنگت ٹھیک ہے اردو منی کس سے گئے متر رہا جی لاشاری تو ابر کا منتوار چاکر جان بانک پری ہے دا گپ پیجت اس پہ سے تا کا مردم نشتا ہنگی یہ گپ پہ گو مشکل نہیں اول تشی من اہلی تشیع کمبر جان چاکر جان شاید شما واقف ہیں لاشاری زیادہ تر رنج سندھا نشتے زیادہ تر اہل تشیع گپنے یا علی یا حسن گشو کے ماں سنیا یعنی قوم دوستے بھی بلوچی گپ کت کسے بھلے کا یہودی بھی کافری بھی ہمارا دوست بھی بانو پریگولا تے من جستے کر تے اپنا زگر بلوچ تو ہستا نا بلوچ تو من ہے نہ میں بلوچ ہوں نہ منی ما پتشن کشن سیدھا تو بلوچ رمن ہے ماوتی گرو جماعت اسلامی والا میلی شیعہ مطلب مائے دیوبندی ہمیں بندی اچھا نہیں لیں وائشان اشارے کمبر بڑے جانا خبر پتہ ماں چاری دی بڑے اور باقی ما پتہ زگریاں نا کشن ایک چھاکر سے نا ایک گروپ کا اور باقی چاکر جان کمبر جان نہیں دے مذہبی گپ میں بھی ماں ادھر آئے گی بلوچ بھی آئے گی کس شیعہ ہے کس زگری کس سنی ادھر مذہبی یکی دے وجہ راچانی من چنے شیعانی نام نگے مش یکی کو کہ شیعانی بارہ تو چیک شو منگو میں شیعانی بارہ ہے نقشہ ماش کا زگریان نقشہ زگری کافر زگریانی اور باقی شیعہ آدمی بھی کے کافر مسلمان ہے کا زگری شیعہ بھی کافران کافر ہے چلو مسئلہ انہیں شیعہ بھی اگر کافر ہے نہ فرعون نہ بھی بلوچ سے بوتے نا شیعہ ما پتہ اندہ فرعون چاری فیلال میں زگریان در کرنے جدا نہ فرعون بھی بلوچی منو بھی نا تو ہاں بھی مانا بگوش تو دوست بھی صحیح چون فرعون بھی بلوچی کافرا بوتے نا زگری ہاں بھی مانا زگری ہوتی گری دوست بلوچانی مسئلہ اولی مذہب ٹھیک ہے بلوچ مذہب بنیاد زگری آئے کتا تو کجام دنیا تو کہ بانو پریگل تی مذہب قدیت کا زگری مذہب باس کنلی قدی بھی مذہب ہے ہاں مادرو زگری مذہب ہے درست قدیت کا زگری کافر ہم بس معاشی طرح مناظرہ ہی کتا زگریاں ہار وارتن میں زگریاں کشن سے ملکا ہاں بس میں گورا گوشا بگوش دیوبندی نہ درست چون کافر ہم کافرا یہ ادرو گوشا کہ ملا دیوبندی درست کافر ہم کمبر جانا خبر ہے بتا رہا امام بارگاہ نہیں تو کم میں محفل بھی ہوگی میں ہوتی کماش مزے بلے بلائے اللہ میں شیعہ لی تشیع میں گورا گوشا کہ بابا دیوبندی اٹھی کہستا نا وہاں بھی یہ درست کافر ہم نیمان نہ تو شما بطور ما بلوچان ثابت بھی کافر کرنے نا شما کتابانی حوالے ہم پیارے ہن چکتے ما کہنے گئے ما کتابی حوالے کر گئے کہ زگری کافر ہے شما اچھی رکھتا ما خاموشی بابا نشتا کہ نا پھر دس دستے بابا نا تو ایسی کتابی حوالہ نہ دیے گئے کتاب اول ایکو اسلام وتی جانارا بمبا بند بیا میں امام بارگاہ تو کا تراک کن سندائشن چکا تراک کو تا ظالما چکا ما شیعہ جتائشن ایکو اسلام ہے ایکو مسلمان ہے یہ وہ توبہ ڈائریکٹ جنت توبہ تھی نا ماں نا بلوچ گپ بولے نا تو اگر کہے ادا گشے کے سراج الحق ٹھیک ہے من بانگا شیعہ یا اہل تشیع من باندھا گشا خمینی شر رہے
بلوچستانی کو شهر کار کر رہے نه ہیں. شما ما گوشه که شهر نیست، شما ما را نیره گوشه که شما وقتی باز ما را گوش داشت خدایا من شما ما را بانو کو حزب گوش اسلام داشت. ابرا ای مذہبی بحث مکا خدایا من تو بلوچی ابر بکا دنیا ابر بکا چاہتے ابر بکا مذہبی بحث کیا کندے بانو خدایا من مذہبی بحث مکا مذہب سرا مذہبی ہمارا بحث ڈیوائڈ کرنے مکا گوش واسطے کہ شپا ما ماں پکرے سرا جو استے ماں قرآن پاک بھی وانے ماں پکرے سرا بائبل ہم وانے ماں گیتا بھی وانے ماں یہودی مذہب چیئے یہ کجام کتاب اڑے این بھی ماں آئیے بھی وانے ٹھیک ہے مدرو وانے بھائی ماں مذہب رام سرا وحشی پن نکنے ماں درندگی نکنے ماں قتل عام نکنے ماں انسان سمجھے ماں درستانی احترام کنے ماں درو مذہبانی احترام کنے اور تو ہمارا سیکولر بگو ارچی مارا بگو آتی بتی ذہنیت ہے بلے خدا واسطہ نفرت ختم بکا ماں بلوچے درستان چی پیسرا مذہب میں آڑے کہتے ٹھیک ہے من بیسیت کمبر ماں یہ سیڈا کے نا وتی بلوچیت دیما کے نا منی واسطہ افضل منی بلوچیت جی دست چیستا بس آئے کا شاکا شوانگ باقی زیری کافر زیریاں نما کشی بالکل بابا تو کجا باری کشیتی چوٹ کو لائے کلا وط مرچی اڑتا تو بیلا ابرا اپنا ناکو کمائش تو ابر کہاں ودا اڑا کئی اویس سے بدا فواز سے منتوارا سلامت بات ہے ماں ہمیں چیزا مشن کہ ماں وچمی کافر کیا و مناوتی کافری سرا پکریں کہ ماں کافری پداوی بلوچیں و اما کے دنیا جوڑ بوتا اللہ تعالیٰ انسان وجود آٹتا من ہمیں چیز سرا یک پکرے کنگایا کہ ہمارو شاء اللہ یاد کرتا مروچی تک ہمارا لائے ذکرہ کنگایا وہ قیامت تک ہمیں ذکر اللہ کنا ماں ایک اپا مرا پکرے ہوتی ہے یہ کافری ہے ماں کنگایا وہ بلوچ قوم موتی دلاکشن من بلوچ قوم مارا گوشن بلوچ قوم واحد ہیں قوم ہے کیا مہذب بارا بلکہ ہمیں جنگ دعویٰ نہ کہاں ہما دیگے دری ملک مردم کہاں ہیں ہمارا ہمیں مہذبی جنگ میڑو درنے عوام میں کارا وہ منا مہذب منی مسئلہ نہیں منی مسئلہ بلوچی مروچی مہذب آچے من درکائیں منا کسی بوشی کافر منا قبولی بلا منا بخشی تو بلوچی نہ ہے منا یہ قبول نہیں وہ کافر ہے کبھی بھی یا یہودی بھی یا کرسچن یا زگری ادا مطلب لفظ ادا چمروچی زگری چلا گا ہے زگری نہ ذکری ہمیں ہمیشہ بھی ہمیں نانی وانگا منی اڑا سستا ان وجہ ذکری آنگے تو بل ہم آگے نہیں گوشتے کہ ایاک نعبدو تو ایاک نعبدو نہ گوشتے تو غلط گوشتے نا یعنی الحمد من چیزن آہی بحث بکے بودتا گا من بگوشیم پریگل من شوانگے من بلوچیا لائے ناما بگنی اے اللہ اڑا منظرہ اللہ تو منی دلا بلوچی اما ہمیں یک وسائتی موش کرتا گوشی اللہ پاک انسان زبانہ گوش نداری انسان جبینہ ما دلا یک گوشی استے ہما ہوشی استے ہما دماغا جبینہ درکے ہما لفظانا چی گوش کو انسان مسترین چی یقید ہے او یقیدہ چی کسی یقیدہ کسی حلاپا کا کسی بی بی تے مان بی بی نا ہر کا یقید ہاں منو آوانا مرچی نگوشی آمانی حلاپا کنا آوانا ہنچو جوڑ کرتا آوانی یقیدہ کا ہنچو جوڑ بوتا کیا مرچی منا ہمیں لفظہ استعمال کنا اگا آوانی تا ہمیں چیز کی منی تا ہستت آوانی تا ببوتے مندرہ ہمیں لفظ آوان استعمال نہ کو وہ ہمیں منی نازان تیرا منی ناصر پدیرا استعمال نہ کو وہ ہر چیزا کہ من بگوشی ماں عربی بھی ماں عربی نہ بھی من بلوچی بھی من بلوچی لفظاں گوشی من دستان برزکرشی اے اللہ منی ہمسایک منی امبرہ منی کا شکر ہر کسی ہستے منی ہما قومارا منی ہمسائے گارا تک مطلب آرا بھی چھ عذابا چھ قضایا چھ امبروزی قیامت تی عذابا بے بچہ ہے بس کافی ہمکہ اللہ تو اللہ ہے غفور رحیم ہے رحمان ہے آئی بارا منا دیگے شک نیست ہے ماں اگر دیگے چیز آنا نگانا منا ہمکہ بس بلے ماں ہمیں چیز آگوشا کہ ماں ہما مروچی باید ہے ماں ہما تکلیف گپا بھی جانا کہ ہمیں قوم درنیامہ آرتگے اکا مندلہ ذکرہ اکا مندلہ نقصان نہ داتا ہما کہ ہم مہذب ہیں ہم زیارت ہیں یہ شی بھی اکا نقصان نہ داتا
قوم آ رہا